من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثالث. ئۈچىنچى پەسىل. بىز ئەمدى ئالدىنقى بابتا بابۇل بۇكا ئەلەل مەييىت، يەنى ئۆلۈك ئادەمگە يىغلاش بولامدۇ، بولمامدۇ ۋە شۇنىڭغا ئالاقىدار بولغان باب دېگەنتۇق. مانا ئالدىنقى باب، بىرىنچى، ئىككىنچى بابنىڭكى ھەدىسلىرى بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى ئۈچىنچى پەسىلنىڭكى ھەدىسىغىچۇ كەلدۇق. ئۈچىنچى پەسىل. مۇغىرەت بىن شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ مۇغىرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، مەن نىھە ئەلەيھى فەئىننەھۇ يۇئەززەبۇ بىمە نىھە ئەلەيھى يەۋمەل قىيامەتى. مۇتتەپەقۇن ئەلەيھ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇنداق دەيدىكى، بىر ئادەم يىغلانسا ئۇ ئادەمگە، ناھە يەنۇھۇ دېگەن ئاۋاز كۆتۈرۈپ يىغلىغانلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ناھە يەنۇھۇ نۇھ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ مەلۇم. نىھە دېگەنكى ئۇنىڭكى نېمىسى ئۇ مەجھۇلى. مەسىلەن، قىلە، بىئە دېگەندەك. ئانداق بولغاندىكىن بىر ئادەم شۇ ئادەمگە ئاۋازىنى كۆتۈرۈپ نېمە قىپتۇ؟ يىغلاپتۇ. مۇشۇنداق يىغلانغان بولسا، جەزمەن بۇ ئادەم ئازابلىنىدۇ. شۇ ئادەمنى ئانداق بىر نېمەسى بىلەنكىن، مەن ئاۋاز كۆتۈرۈپ يىغلاندى ئۇ ئادەمگە قىيامەت كۈنى. يەنى قىيامەت كۈنى شۇ ئادەمگە مانا ما دۇنيادا ئاۋاز كۆتۈرۈپ يىغلىغان بولسا، مانا شۇ سەۋەبتىن ئۇ ئادەمنى قىيامەت كۈنى ئازابلىنىدۇ، ئاۋاز كۆتۈرۈپ يىغلىغان سەۋەبىدىن، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا مۇشۇ گەپنى مەن دېگەنلىكىنى ئاڭلىغانتىم، دەپ، مۇغىرە ئىبن شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى نېمىسى ئالدىنقى، مانا بىرىنچى پەسىلدىن ئۆتۈپ كەتتى، مانا. بۇ يەردە مەييىت ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى يىغلىشى بىلەن ئازابلىنىدۇ دەپ. بۇ يەردە ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى مۇشۇنداق بىر قانچە كۆز قارىشى بار دېدۇق. ئائىشەمنىڭكى، قاتارلىق مانا كىشىلەرنىڭكى. بۇ يەردە ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ قانداق گەپ؟ بۇ بىر ئادەم دۇنيادا يىغلىسا، شۇ ئادەم مانا قەبرىدە بۇ ئازابلىنىشى ياكى ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە ئىش دېسە، ئۇنىڭكى تەۋىلىنى شۇنداق دېدۇق. مانا ئۇ ئادەم ئاشۇ يىغلاشقا نېمە قىپتۇ؟ رازى بوپتۇ. مەن ئۆلۈپ كەتكەندە تازا يىغلاڭلار دەپتۇ. يا ۋەسىيەت قىپتۇ. ئۇ ئادەم. ھەم ئۇ ئادەم ئاشۇنىڭغا ئاشتاقچۇ بۇيرۇپتۇ. ئۇنىڭغا ھەم ئۇ ئادەم شۇ چاغنىڭ ئۆزىدە رازى بولىدىكەن. ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا شۇ ئادەم، ئاش ئادەمنىڭكى ئاشۇ دېگەن گېپىگە ئاساسەن، مانا ئاۋاز كۆتۈرۈپ يىغلاپ، ۋاي ئاتامتى، ۋاي تېغىمتى، ۋاي مېنىڭكى ياردىمىمچى ئانداقتى، مانداقتى دەپ ئاشۇنداق مۇۋاپىق بولمىغان، ئاشۇنداق بىر شەكىلدە يىغلىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مەن سەن شۇنداقمىتىڭ دەپ، ئۇ ئادەمنى ئاشۇنداقچۇ نېمە قىلىنغان گەپ، ئازابلىنىدىغانچۇ گەپ. ئەمدى نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئادەم ئانىغا ۋەسىيەت قىلغاندىكىن، ئۇنىڭغا ھەم بۇيرۇغاندىكىن، ھەم ئۇنىڭغا رازى بولغاندىكىن، بۇ ئادەم بۇ يىغلاش ئىشىنى ئاش ئادەمنىڭكى ئاش دېگەن تەلىماتقا ئاساسەن قىلدى. يەنى شۇ ئۆلگەن ئادەم ئۆزىچۇ قىلغاندەك بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايەتنىڭكى «ۋەلا تەزىرۇ ۋازىرەتەن ۋىزرە ئۇخرا» دېگەن ئايەتتىكى مەزمۇنغا زىتچۇ كەلمەيدۇ. مانا شۇنداق دېدۇق ئەمدى. ئەمرەت بىن ئابدۇراھمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ئۇ ئەمرە دېدى. ئاڭلىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن دەپ ۋە زىكىر قىلىندى شۇ ئائىشەم ئۈچۈن. مانا شۇنىڭغا جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر دەيدۇ. جەزمەن مەييىت، ئۆلۈك ئادەم. جەزمەن ئازابلىنىدۇ شۇ ئۆلۈك ئادەمنى، تىرىك ئادەمنىڭكى شۇ ئۆلۈككە يىغلىشىنىڭكى سەۋەبى بىلەن دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن دەپ مۇشۇ گەپنى ئائىشەمگىچۇ دەپتۇ. دېگەندىكىن ئائىشەم دەيدىكەن، يەغفىرۇللاھۇ لىئەبى ئابدۇراھمان. ئاللا تائالا ئەبى ئابدۇراھمان بولغان ئۆمەر ئىبن خەتتاب، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا ئاللا رەھمەت قىلسۇن. ئۇ ئادەمنىڭكى كۇنيىتى ئەبۇ ئابدۇراھمانكەن. ئاللا بۇ ئادەمگە مەغپىرەت قىلسۇن. ئەمما ئىننەھۇ لەم يەكزىب. ئەمما بۇ ئەبۇ ئابدۇراھمان، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر، ئۇ يالغان گەپ قىلمايدۇ، راست، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگىنى راست. ۋەلىكىن بۇ ئابدۇللا ئۇنتۇلۇپ قالغان بولۇشى مۇمكىن، يا خاتا قىلغان بولۇشى مۇمكىن. بۇ يەردە ماۋۇ، «ئىننەل مەييىتە لەيۇئەززەبۇ بىبۇكائى ئەلەيھى» دېگەن، مانا مۇشۇ گەپتە نېمە بولغان بولۇشى مۇمكىن؟ مانا ئۇنتۇلۇپ قالغان ياكى خاتا چۈشەنچە بېرىپ قالغان بولۇشى مۇمكىن. شۇڭا مۇشۇنداق دېگەن گەپ. نېمىشقا دېسە، قانداق دېسە، مانا بۇنىڭكى سەۋەبى مۇنداق بولغان. گەپ شۇڭا ئەمەستۇر، ئۆتكەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر يەھۇدىي ئايالنىڭكى قېشىدىن ئۆتۈپ قالغانكىن، شۇ يەھۇدىي ئايالغا نېمە قىلىنىدۇ؟ يىغلىنىدۇ. يەھۇدىي ئايالنىڭكى بىر جىنازا قېشىغا ئۆتۈپتۇ، بۇ يەھۇدىي ئايالغا شۇنداق جىق ئادەم يىغلاپ، ۋوي ئاللا، توۋا قىلىپ، مۇشۇنداق قىلغان بىر ئايالنىڭ قېشىغا ئۆتۈپ قالغان. ئۆتۈپ قالغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنكى، جەزمەن بۇ يەھۇدىيغا يىغلىغان بۇ ئادەملەر ھەر ئاينا بۇلار ئۇلارغا يىغلاۋاتىدۇ. بۇ ئايالغا يىغلاۋاتىدۇ. ۋە جەزمەن مانا بۇ ئايال ئازابلىنىۋاتىدۇ ئۇنىڭكى قەبرىسىدە. يەنى شۇ ئۆزىنىڭ قەبرىسىدە مانا ئايال، كۆردۈڭمۇ، ساڭا مۇشۇنداق ئادەملەر ساڭا مۇشۇنداق يىغلاۋاتىدۇ، سەن شۇنداقمىتىڭ؟ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. بۇنا يەھۇدىيغا قارىتىلغان گەپ. يەھۇدىيغا قارىتىلغان گەپ بولغاندىكىن، بۇنى ئابدۇللا ئىبن ئۆمەر، بۇنى شۇ ئومۇم دەپ چۈشىنىپ قېلىپ، مۇشۇنداقچۇ دېگەن گەپ دەپ ئائىشە مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە يۇقىرىقى ئايەتنى كەلتۈردى. دېمەك، بۇ يەردە مۇشۇ سەرپ قائىدىسى بىلەن مۇشۇ نەھۋىي قائىدىسىنىڭكى ناھايىتى مۇھىم ئىكەنلىكى بۇ يەردە چىقىدۇ. نېمىشقا دېگەندە، «ئىننەل مەييىتە لەيۇئەززەبۇ بىبۇكائىل ھەييى ئەلەيھى» دېگەن مۇشۇ يەردە با بار. مانا بىز نەھۋىنى ئوقۇغان بولساق بىلىمىز. مۇشۇ ھەرپ جەرنىڭكى بىرىنچىسى با. مانا بانىڭكى ئۆزى. مانا ئاشۇ بىر قانچە مەنىدە كېلىدۇ. ئىلساق ئۈچۈن كېلىدۇ، ئىستىئانەت ئۈچۈن كېلىدۇ. مانا، ئۇ سەبەبىيەت ئۈچۈن كېلىدۇ. مەسىلەن، مۇساھەبەت ئۈچۈن كېلىدۇ، تەئدىيەت ئۈچۈن كېلىدۇ، ئىللەت ئۈچۈن كېلىدۇ دېگەندەك بىر قانچە نېمە بار؟ مەنەچۇ بار. شۇ مەنانى مانا ئۇ ئادەم رەسمىي چۈشىنىپ، ئاندىن كېيىن نېمە قىلىشچۇ كېرەك. بۇ يەردە ئەمدى جەزمەن مانا بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ بانىڭكى ئۆزىنى با سەبەبىيەت دەپ چۈشىنىپ قالغان. قانداق؟ جەزمەن ئۆلۈك ئادەم مانا ئازابلىنىدۇ، تىرىك ئادەمنىڭكى يىغلىغانلىق سەۋەبى بىلەن. يەنى شۇ ئۆلۈك ئادەمنىڭكى ئازابلىنىش سەۋەبى تىرىك ئادەمنىڭ، ما دۇنيادىكى ئادەمنىڭكى يىغلىشى سەۋەب بولدى دېگەن گەپچۇ چىقىدۇ. چىققاندىن كېيىن، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزىدىن چىققان ما بانىڭكى ئۆزىنى سەۋەبىيەت با دەپ نېمە قىلىپ قالغان، چۈشىنىپچۇ قالغان. ئەمما بۇ بانىڭكى يەنە بىر مەنىسى بار. ئۇ مەنىسى قاۋۇ؟ مۇساھەبەت دەيدۇ. ئۇ مۇساھەبەت قاۋۇ؟ مانا مۇساھەبەتنىڭكى مەنىسى ئائىشەمنىڭكى ھازىر ما دېگەن گېپىگە مۇۋاپىق. ئائىشە مۇنداق چۈشەنمىدى. ئائىشە بانىڭكى ئۆزىنى مۇساھەبەت مەنىسى چىقىدۇ دەپ مۇنداق چۈشەندى. قانداق؟ بۇ ئادەملەر ئۇ ما ساھابىنىڭ دەۋرىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە نەھۋى يوق. نەھۋى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇيرۇقى بىلەن كېيىن، ئاندىن كېيىن بارلىققا كەلگەن بىر قائىدە. بۇ نەھۋى قائىدە دېگەن، سەرپ قائىدە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، سەلەفنىڭ زامانىدا يوق ئۇ قائىدە، ئۇ پەن يوق بىر قائىدە ئىدى. ئەمدى بانىڭكى ئۆزىنى بىز مۇساھەبەت مەنىسى دېسەك، ئۇ چاغىمىزدا جەزمەن مەييىت ئازابلىنىدۇ، شۇ مەييىتقا، يەنى ئۆلۈك ئادەمنىڭكى يىغلىشىنىڭكى نېمىسى بىلەن، ھەمراھسى بىلەن. يەنى ھەمراھ بولغان، يەنى شۇ يىغلىغان ئادەم، شۇ يىغلىغان ۋاقىتتىكى ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ مەييىتنى نېمە قىلىدۇ؟ قەبرىدە ئازابلىنىدۇ. يەنى ھېلىقى ئۆلۈك ئادەمنىڭ ئۆزى مۇشۇ يىغلىغان ۋاقتى ئۆزىدە، يەنى يىغلاش ئۆزى بۇ ئادەمگە ھەمراھ بوپتۇ. يەنى يىغلىغان ۋاقتى دېگەن گەپ. يىغلىغان ۋاقتىنىڭكى ئۆزىدە نېمە قىلىنىدۇ؟ ئۇ يىغلىغان ۋاقتى قاۋۇ. يەنى ئۇ ئادەم ئاشۇ ھېلىقى ئۆلۈكنى ئاشۇ كۆتۈرۈپ ئاپىرىپ، ئاشۇ قەبرىگە دەپنە قىلىپ بولغۇچىلىك ئارىلىق. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ھېلىقى بېغىلاپ، بۇ ھېلىقى، يەنى ئاشۇ يىغلاشنىڭكى ئۆزى ما ئادەمگە نېمە بولدى؟ يەنى ئازابلاشنىڭ ئۆزى ما ئادەمنىڭ يىغلىشىغا ھەمراھ بولدى. يەنى ئىككىسى بىر بولدى. مانا ساھىب بولغاندىكى، ھەمراھ بولغاندىكى شۇ سەۋەب بىلەن، يەنى شۇ ھەمراھ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بۇ يەردە ئائىشەم دېگىنى شۇ، يەنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئايالغا يىغلاۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئايالنى مۇشۇ يىغلىغان ئادەملەرنىڭكى مۇشۇ يىغىشى بىلەن ئازابلىنىدۇ دېگەندىكىن، ھە، بۇ يىغلىسا ئومۇم مۇتلەق ئەمەسكەن. قاچانكى يىغلىسا داۋاملىق ئازابلايدىغان ئىش ئەمەسكەن، يىغلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇنداق نېمە قىلىنىدىكەن، يىغلىنىدىكەن، ئازابلىنىدىكەن دېگەن گەپ نېمە قىلىدۇ بۇ يەردە؟ چىقىدۇ دەيدۇ. يەنى بۇ يەردىكى بانىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇساھەبەت بولىدۇ. مۇساھەبەت بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەمنىڭكى ئازابلىنىشنىڭكى ئۆزى يىغلاشنىڭكى سەۋەبىچۇ بولمايدۇ ئازابلىنىشنىڭ ئۆزى. مانا ئازابلىنىشنىڭ ئۆزى جەزمەن مۇشۇ دۇنيادا ئۇ ئادەم گۇناھ، مەسىيەت ئۆتكەزسە، شۇ ئۆتكەزگەن گۇناھنىڭكى سەۋەبى مانا ئۇ ئازابلاشقا سەۋەب بولىدۇ. ئەمما بۇ يەردە بۇ ئازاب، بۇ يەردىكى ئازابلاشنىڭكى سەۋەبى يىغلاش ئەمەس. بۇ ئادەملەر يىغلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەندىكىن، ھە، شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بولۇپ قالىدىكەن دېگەنچۇ گەپچۇ چىقىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئايەتكە ئاساسەن، «ۋەلا تەزىرۇ ۋازىرەتۇن ۋىزرە ئۇخرا.» مانا ھەر قانداق بىر نەپس، يەنى گۇناھ قىلغان نەپس، يەنە بىر نەپسنىڭكى گۇناھىسىنى نېمە قىلمايدۇ؟ يۆلىۋالمايدۇ، ئۆزىنىڭ دۈمبىسىگە ئېلىۋالمايدۇ، يەنى مەسئۇلىيەت بولمايدۇ دېگەن ئايەتكە نېمە ئۇ؟ مۇۋاپىق دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئەبى مۇلەيكە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. مانا ۋاپات تاپتۇرۇلدى بىر قىز ئوسمان ئىبن ئەپپان رەزىياللاھۇ تائالا ئۈچۈن مەككىدە. مەككىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئۈچۈن بولغان بىر قىز ۋاپاتچۇ تاپتۇرۇلغان ئىدى. پەس كەلدۇق بىز. بىز بۇ جىنازا نامىزىغا ھازىر بولۇش ئۈچۈن ۋە بۇ جىنازا نامىزىغا، يەنى بۇ گەپنىڭكى ئۆزى ئاشۇ پەيغەمبەر نېمىدىن، مەككىدىن، مەدىنىدىن مەككىگە مۇشۇ ھەج قىلىمىز دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدىكى گەپكەن. قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى ھىجرەتتىن بۇرۇنقى گەپ ئەمەس. بۇ ھىجرەتتىن كېيىن مەدىنەگە بارغاندىن كېيىن پەيغەمبەر ھېلىقى مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن ئۇ يەردە ئۆمرە قىلىش، ھەج قىلىش ئىش بولدى يا ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىدىن كېيىن. مانا ھازىر بولغان ئىدى بۇ قىز بالىنىڭكى، مانا جىنازىغا ئىبن ئۆمەر، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمالار نېمە بولغان، ھازىر بولغان ئىدى. جەزمەن مەن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مەن ئولتۇرۇتتۇم. پەس دېدى ئابدۇللا ئىبنى ئۆمەر، ئەمر ئىبنى ئوسمان ئۈچۈن بۇ، مانا بۇ ھېلىقى ئابدۇللا ئىبنى ئۆمەرگە يۈزمۇ يۈز ئىدى. يەنى يۈزمۇ يۈز مۇشۇنداق تۇرۇپتىكەن. ئەلا تەنھا ئەنىل بۇكا. سەن ما ئادەملەرنىڭكى يىغلىشىنى توسمامسەن؟ دەيدۇ. قارىغان چاغدا ئەمر ئىبن ئوسمان، ئوسمان رەزىياللاھۇ تائالانىڭ نېمىسى؟ ئوغلى ئىكەن. ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالانىڭ قىزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھا-ھۇ قىلىپ ھەممە ئادەم يىغلاپتۇ، يىغلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر، نېمە، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ما ئادەمنى توس، يىغلىمىسۇن، ئاۋازىنى كۆتۈرۈپ، جارقىراپ، ۋارقىراپ دېدى. نېمىشقا دېسە، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، جەزمەن مەييىت ھەر ئاينا ئازابلىنىدۇ، شۇ مەييىتنىڭكى ئەھلىنىڭكى شۇ مەييىتكە يىغلىغانلىق سەۋەبى بىلەن. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ چۈشەنچىسى ئەمدى. سەۋەبى بىلەن. يەنى ئۇ ئادەمنىڭكى ئەسلى نېمە؟ ياخشى ئادەم. ياخشى ئادەم بولغاندا ئۇ يەردە ئازابلانمايتتى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئازابلىنىشى ما ھايات ئادەملەرنىڭ تۇغقانلىرىنىڭكى يىغلىشىنىڭ سەۋەبى بىلەن ئازابلىنىپ قالىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغانتىم، دېدى. دېگەندىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پەرق. مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ناھايىتى كاتتا بىر ساھابە. ئەمما بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك ئۇنداق بىر فەقىھ، ئۇنىڭدا رەسمىي چۈشەنچە ئىگىسى بولغان ئادەمچۇ ئەمەس. ئۇنىڭكى مەرتىۋىسى مانا سەل نېمىراق، تۆۋەنرەك. دېگەندىن كېيىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا دېدىكى، جەزمەن بولغان ئىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېگەن ئىدى، ئاشنىڭكى گېپىنى، ئاشنىڭ بەسىنى دېگەن راست. ئاشنىڭ گەپىنى دېگىنى راست. ئاندىن كېيىن مانا ھەدىس سۆزلەپ بەردى. ئىبن ئۆمەر، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، مەن قايتتىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مەككىدىن. مەككىدىن ھازىر مەدىنىگە قاراپ، مانا ھەج قىلىپ، ھەجدىن يېنىپ، مۇشۇنداق نېمە قىلدۇق؟ قايتتۇق. ھەتتا ۋاقتىگە بولۇۋىدۇق، مانا بەيدا دېگەن بىر جايغا، مەدىنەمنىڭكى ئاز قالىدىغان بىر ساسىق، تاشلىق بىر يەر بار. مانا ئوشانىڭكى ئىسمىنى بەيدا دەيدىكەن. مانا ئاشۇ يەردە بولۇۋىدۇق. پەس شۇنداق قارىساق، بىر كارۋان بىلەن بىللە، بىر سەمۇرە دېگەن بىر دەرەخنىڭكى نېمىسىدە، مانا تەرەھ دەپ بىر ئاتىلىدىغان بىر دەرەخ بار. شۇ دەرەخنىڭكى سايىسىدا بىر كارۋان بىلەن بىللە بىز بولۇپ كەتتۇق. مۇنداق قارىساق، ئاشۇ يەردە كارۋان، ھېلىقى يوغان دەرەخ بولىدۇ ئەمدى، ھېلىقى شۇ يەردىچۇ باركەن. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدىكى، بار، قاراپ باق، كىم ئۇ ماۋۇ كارۋانلار؟ سەن بېرىپ قاراپ باققىن، دېدى. دېگەندىكىن، ماقۇل دەپ قارىدىم، قارىسام، بۇ سۇھەيب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىكەن. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بۇ گەپنى خەۋەر بەردىم. خەۋەر بەرگەندىكىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قىچى ئۇنى دېدى. شۇنىڭ بىلەن مەن قايتىپ كەلدىم، سۇھەيبنىڭ قېشىغا شۇ قايتىپ كەلدىم، مەن دېدىم، سەن ماڭ، كۆچ. يەنى، ئىرتەھەلە دېگەن، يەنى، يۆتكەل دېمەكچى ئەمدى. رەھەلە دېگەن كۆچتى دېگەن گەپ. دېدىم مەنكى، كۆچ، ئانداق بولغاندىكى پەلھەق، سەن قوشۇلغىنسەن ئەمىرۇل مۇئمىنىنغا. ئەمىرۇل مۇئمىنىنغا قوشۇلما، دېدىم. مانا، پەس ئول ۋاقىتتاكى مانا مۇسىبەت يېتىلىۋىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. مانا، ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللە ھەج قىلىپ قايتقاندىن كېيىن، ئاندىن كېيىن شېھىت قىلىنغان. ئۇزاق قالماي شۇ يىلنىڭ ئۆزى، شۇ گەپنى دەۋاتىدۇ. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ، نېمىدە، مەدىنەمدە ئەنە شېھىت شۇ قىلىندى ھەجدىن يېنىپ كېلىپ بولغاندىن كېيىن. شۇ چاغنىڭ ئۆزىدە سۇھەيب كىردىكى ھالىتىگە يىغلايدۇ. نېمە دەيدۇ؟ ۋا ئاخا، ۋا ساھىبا، ۋاي دوستۇم، ۋاي مېنىڭ ھەمراھىم دەپ. دېگەندىكى دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا سۇھەيب، ئايا ماڭا يىغلاۋاتامسەن؟ ۋە جەزمەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئۆلۈك ھەر ئاينى ئازابلىنىدۇ، ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى بەزى يىغلىشى بىلەن شۇ نېمىگە، ئۆلۈككە. يەنى ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى بەزى بىر يىغلىشى بار. ھەممە يىغلاش ئەمەس، ئاۋاز كۆتۈرۈپ دېگەن يىغلاش ئەمەس. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىنىدۇ؟ مانا ئازابلىنىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى. دەپ مۇشتاقچۇ دېگەن. دېگەندىكىن ئىبن ئابباس دېدىكى، پەس ئول ۋاقىتتاكى ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆلۈپ كېتىۋىدى. مەن بۇ گەپنى ئائىشەمگىچۇ دېدىم. ئائىشەمگە دېسەم، ئائىشەم دېدىكى، ئاللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئۆمەرگە ئاللا رەھمەت قىلسۇن. ياق، ئۇنداقچۇ ئەمەس. ئۆمەر رەزىياللاھۇ تائالا چۈشەنگەندەك ئەمەس. قەسەم ئاللاغىكى، مانا سۆزلەپ بەرمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئۆلۈك ھەر ئاينى ئازابلىنىدۇ، ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى بەزى يىغلىشى بىلەن ئازابلىنىدۇ دەپ مۇنداقچۇ سۆزلەپ بەرمىگەن. لېكىن مۇنداق دېگەن. لېكىن ئاللا تائالا زىيادە قىلىدۇ كاپىرغا ئازابنى ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى شۇ كاپىر يىغلىشىنىڭ سەۋەبى بىلەن. بۇ يەردە ئەمدى يىغلاشنىڭكى ئۆزىنى، بۇ يەنە كاپىرغا خاس بولغان گەپتى بۇ. مۇئمىنلارغىچۇ ئەمەس، دەپ مۇشتاقچۇ دېدى ئائىشەم. دەپ ئائىشەم دېدىكى، ھەسبۇكۇمۇل قۇرئان. ئانداق بولغاندىكىن سىلەر مانا بۇ ئىشنى ھەل قىلىشتا قۇرئان نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. قۇرئان قارايلى دەپ نېمە دېدى؟ ئەمدى قۇرئاندىكى ئايەت ئوقۇپ، مەن ئىھتەدە فەئىننەما يەھتەدى لىنەفسىھ، ۋە مەن زەللە فەئىننەما يەزىللۇ ئەلەيھا، ۋە لا تەزىرۇ ۋازىرەتۇن ۋىزرە ئۇخرا، ۋە ما كۇننا مۇئەززىبىنە ھەتتا نەبئەسە رەسۇلە دېگەن ئايەتنىچۇ ئوقۇدى. ئوقۇپ بۇ ئايەتتە ئەمدى، مەن ئىھتەدە فەئىننەما يەھتەدى لىنەفسىھ. كىمكى ھىدايەت تاپقان بولسا، توغرا يولنى تاپقان بولسا، ئۇ ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن مانا ھەق يولنىچۇ تاپقانچۇ بولىدۇ. كىمكى ئېزىپ كەتكەن بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭكى نەپسىگە زەرەر، زەرەر، زىيانلىقنىڭ ئۈستىگە نېمە قىلغان بولىدۇ؟ ئېزىپ كەتكەنچۇ بولىدۇ. ۋە كۆتەرمەيدۇ ھېچقانداق بىر نەپس، يەنە بىر نەپسنىڭكى گۇناھ ئىشىنى نېمە قىلمايدۇ؟ كۆتۈرۈۋالمايدۇ، يەنى مەسئۇلچۇ بولمايدۇ. ۋە ما كۇننا مۇئەززىبىنە ھەتتا نەبئەسە رەسۇلە. بولمىدۇق بىز، مانا ھېچقانداق بىر كىشىنى ئازابلايدىغان بولمىدۇق، ھەتتاكى پەيغەمبەرنى ئەۋەتكۈچىلىك. دەپ مانا مۇشۇ ئايەتنىچۇ ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن دېدى ئىبن ئابباس ئاشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، ۋاللاھۇ ئەزھا ۋە ئەبكا. ئۇنداق بولسا ئەمىسە، ئاللا مېنى كۈلدۈرۈپتۇ ۋە يىغلىتىپتۇ دېگەن سۈرە نەجمىدىكى مانا ئايەتنى ئوقۇپ، مانا ئۇنى ئىقتىباس قىلىپ ئېلىپ، يەنى دېمەك، مانا ئائىشەمنىڭ گېپى توغرا ئىكەن. يەنى دېمەك، مانا بۇ ئادەمنىڭكى ئاشۇ يىغلاتقانلىقىنىڭكى ئۆزى، بۇ ئاللامۇ يىغلىتىپتۇ، ئانداق بولغاندىكىن مېيىتقا، مانا كۈلدۈرۈشمۇ ئاللا قىپتۇ، ئانداق بولغاندىكىن بۇنىڭ بىلەن ئۇ يىغلاش بىلەن ئۇ مېيىتنىڭكى ئۆزىنى نېمە قىلمايدىكەن، ئاللا ئازابلىمايدىكەن. ما ئائىشەمنىڭ چۈشەنچىسى نېمە ئىكەن؟ توغرا ئىكەن، دەيدۇ. دېدى ئىبن ئەبۇ مۇلەيكە. ئاندا ئۇنىڭدىن كېيىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھېچقانداق بىر نەرسە دېمىدى. ئەمدى، چۈنكى نېمىشقا دېسە، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مانا ئىلمىي جەھەتتە، چۈشەنچە جەھەتتە بۇ نېمە، ئۇ بىر قەدەر يۇقىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇئا قىلغان ھەم مانا قۇرئانى كەرىمنىڭكى ئاساس مەنىسى مانا تەرجىمانۇل قۇرئان دەپ ئاتالغان شۇ بىر ئادەم. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئادەپ ئەخلاققا ئاساسەن، مانا مۇشۇنداق بىر ھەقىقەت بىر گەپ بولغان بولسا، ئۇ چاغنى يېنى قىزدۇرۇپ ئۇنداق قىلماستىن، قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا شۇ تۇرۇشىمىز كېرەك، ئۇنى قوبۇلچۇ قىلىشىمىز كېرەك. مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە دەيسەن دەپ ئۇيات قىلماپتۇ. شۇ تۇرۇپتۇ، ئۇنى قوبۇل قىپتۇ، ھە، راست مۇشۇنداقكەن دەپ. يەنە ئائىشەم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشەم، ئۇ ۋاقىتتا كېلىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىبنى ھارىس، جەپەر ئىبنى راۋاھانىڭكى ئۆلتۈرۈلۈش، مانا، ئەھۋالى، خەۋىرى كېلىۋىدى. مانا، ئولتۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تونۇلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدە غەم. غەمكىن مۇشۇنداق ئولتۇردى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى مانا ئالدىنقى دەرسىمىزدىكىدەك ھېلىقى مۇتە دەيدىغان بىر جاي بار. مانا ئاشۇ يەردە مانا مۇشۇ مەدىنەنىڭكى شىمال تەرىپى، مۇشۇ سۈرىيەنىڭكى جەنۇب تەرىپىگە توغرا كېلىدۇ. مانا ئاشۇ يەردە چوڭ بىر ئۇرۇش بولغان. مۇشۇ تارىختىكى ئەڭ چوڭ، يەنى تۇنجى قېتىم خىرىستىيانلار بىلەن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا ئۇرۇش. شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە چوڭ، مانا، ساھابىلەرنىڭكى ئۈچى شېھىت بولۇپ كەتكەن. ئاندىن كېيىن تۆتىنچى قېتىمدا خالىد بىن ۋەلىد بۇ بايراقنى، ئانا قوماندانلىقىنى ئېلىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۇلارنىچۇ غەلىبە قىلغان. مانا شۇ خەۋەر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى غەمكىن بولۇپ، مۇشۇنداق بولۇپ كەتكەن. ۋاھالەنكى، مەن قاراۋاتىدىم مەن ئىشىكنىڭكى نېمىسىدىن، يورۇقىدىن. يەنى شىققەل باب دېگەن ئىشىكنىڭكى پارچىسى، يەنى يورۇقىدىن مۇشۇنداقچۇ نېمە قىلىۋاتىتتىم، قاراۋاتىتتىم. قارىغاندىكى كەلدى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر ئادەم كېلىپ دېدىكى، جەزمەن جەپەرنىڭكى ئاياللىرى. ئەمدى جەپەرنىڭ ئاياللىرى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، جەپەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يا ئىككى يا ئۈچ ئايالى بولۇشى مۇمكىن، يا قىز بالا ۋاقىلىرىنىڭ ھەممىنى ئايالى دەپ دېسىمۇچۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ جەپەرنىڭ ئاياللىرى دەپ ئاندىن كېيىن، ۋاي ئاندا ئىشتىق، ماندا ئىشنى قىلىپ كەتتى دەپ ئاندىن كېيىن دېدى. شۇ جەپەرنىڭ ئايالىنىڭ يىغلاش ئەھۋالىنى دېدى. يىغلاپ ئاۋازىنى كۆتۈرۈپ ھەممىمىز مۇشۇنداق بولۇپ كەتتى دېگەندىن كېيىن، مانا بۇ كىشىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارنى توسۇشقا بۇيرۇدى. شۇڭا ماقۇل دەپ ئۇ كەتتى. كەتكەندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئىككىنچى قېتىم يەنە كەلدىكىن، مانا ئۇلار نېمە دەپ، لەم يۇتىئنە. ئۇلار شۇ ئادەم بويسۇنمىدى. بويسۇنماي يەنە ئاۋازىنى كۆتۈرۈپ يىغلىدى دەپ كەلدى. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دېدىكى، توس ئۇلارنى دېدى. يەنە بۇ ئادەم ئۈچىنچى قېتىم يەنە كەلدى. دېگەندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئادەم دېدىكى، ۋاللاھى غەلەبنانا يا رەسۇلاللا. قەسەم ئاللاھقا، بىزگە بۇ ئاياللار غالىب كەلدى. مەن توسىمەن دېسەم ئۇنىماي، مېنىڭ گېپىمنى ئاڭلىماي مۇشۇنداق يىغلاپ كەتتى، دېدى. ئاندىن كېيىن دېدى ئائىشەم، مانا دېدى ئائىشەم. شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، پەھسۇ فى ئەفۋاھىھىننە تۇراب. ئانداق بولسا ئەمىسە ئۇلارنىڭكى ئاغزىغا توپىنى چاچ، دېدى. ھاسا يەھسۇ ھەم ھاسا يەھسى دەپ مۇشۇنداق كېلىدۇ، توپ چاچقانلىقنىڭكى ئۆزىنى. مانا ھەس دەيدۇ. دېگەندىن كېيىن مەن دېدىم مەن، ئەرغەمەللاھۇ ئەنفەك. سېنىڭكى بۇرنۇڭنى ئاللا توپقا باسسۇن. يەنى بۇ ھېلىقى رەسمىي ھېلىقى ھاقارەت نېمە ئەمەس، مۇشۇنداق ئادەت ئەمدى. لەم تەپئەل، قىلمايسەن، سېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇيرۇغان نەرسىنى سەن قىلمايسەن، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سەن چارچىتىشتىن تەرك ئەتمەيسەن. ۋاي قىلمىدى، ۋاي قىلمىدى دەپ كېلىۋېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىئارام قىلامسەن. ئاللا سېنى خار قىلىۋاتسۇن، بۇ نېمە قىلىق بۇ؟ دەپ مۇشۇنداق دېگەنتىن. يەنى دېمەك، مەن ئاۋازنى كۆتۈرۈپ مۇشۇنداق يىغلاشنىڭ ئۆزى نەقەدەر نېمە خەتەر ئىكەنلىكى بۇ يەردە چىقىدۇ. ۋە يەنە ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئۇممۇ سەلەمە، ئۇ ۋاقىتتا ئۆلۈۋىدى ئەبۇ سەلەمە. ئۆلۈۋىدى، دېدىم مەن، غەرىبۇن. ئەبۇ سەلەمە نېمە ئۇ؟ ئەبۇ سەلەمە دېگەن ئۇممۇ سەلەمىنىڭكى ئېرى بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام تېگىشتىن بۇرۇن. غەرىب ئادەم بۇ. يەنى مۇھاجىر. ۋە فى ئەرزى غۇربەتىن. يەنى ئۇ ئادەم غەرىب زېمىندا. ئۆزى غەرىب، ئۇنىڭ تۇغقانلىرى ھەممىسى مەككىدە قېلىپ قالدى. ھەم ئۇ ئادەمنىڭكى ئۆزى تۇرىدىغان جاينىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەسلى تۇغۇلغان جايچۇ ئەمەس. مەن دەپ ئاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئىككىيلەن ئاشۇ ھەبىشىستانغا بارغان ۋاقىتتا ئەمدى شۇ بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىمدا ھىجرەت قىلىپ ماڭغاننىڭ قاتارىدىن. مەن شۇنداق دېدىمكى، شۇنىڭ بىلەن ھەر ئاينى يىغلايمەن، بۇ ئەبۇ سەلىمىگە بىر يىغلاشنىكى سۆزلەيدۇ، سۆزلىنىدۇ بۇ يىغلاشتا. خەلق ئوتتۇرىسىدا سۆزلەپ، ۋاي، ئانداق يىغلاۋېتىپتۇ ئۇممۇ سەلىمە، مانداق دەۋېتىپ دېگۈدەك مۇشۇنداق دەل يىغلايمەن دېدىم. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ماقۇل دەپ، بەس بولدۇم مەن، جەزمەن تەييارلاندىم. شۇ ئەبۇ سەلىمىگە يىغلاش ئۈچۈن مەن نېمە قىلدىم؟ تەييارلاندىم. تازا بىر يىغلىۋاتاي دەپ. شۇنداق ھالا ئالدىنى قىلىپ كەلدى بىر ئايال، ئىرادە قىلدى ئۇ ئايال ماڭا ياردەم بېرىشنى. ھە، ئۇممۇ سەلىمە مەن بىر يىغلاشقا مەن بىر ياردەم بېرەي دەپ بىر ئايال شۇ كېلىپ كەلگەنتى. بۇ ئايالنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ قارشى ئېلىۋالدى. ئالدىغا چىقتى، ئىستىقبالە. چىققاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەتۇرىدىنە ئەن تەدخۇلىل شەيتان بەيتەن ئەخرەجەھۇللاھۇ مىنك. ئەن تۇدخىلى، ئەن تۇدخىلى شەيتان. سىز ئىرادە قىلامسىز شۇكى كىرگۈزگەيسىز بىر شەيتاننى بىر ئۆيگىكى، ئۇ ئاللا ئۇ شەيتاننى ئۇ ئۆيدىن چىقارغان. ئاللا تائالا ئۇ ئۆيدىن شەيتاننى چىقىرىۋاتقان ئۆيگە يەنە قايتا شەيتان ئەكىرەي دەمسىز؟ دەپ شۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ئىككىسى ناھايىتى كاتتا بىر ساھابىلىكتى. ئۇ ئەمدى مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ شەيتان زادى يوق. بۇ ئىسلام دىنىغا قەتئىي زىت بىر ئىش ھەرىكەت ئۇ ئائىلىدىنچۇ چىقمايدۇ. چىقمىغاندىن كېيىن شەيتانچۇ يوقاپ كەتتى دېگەن گەپ. ئەمدى سىز ھەم يوقاپ كەتكەن بىر ئائىلىغا بۇ شەيتاننىڭكى قىلىقى بولغان ئاۋازى كۆتۈرۈپ يىغلاشتىن ئىبارەت بولغان نەرسىنى قىلامسىز؟ بۇ شەيتاننىڭ قىلىقى دېگەندىن كېيىن، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى ئىككى قاتا دەپتۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن مەن بۇ گەپنى ئاڭلاپ توختاپ قالدىم يىغلاشتىن. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلمىدىم؟ فلم أبك. ئۇنىڭدىن كېيىن يىغلىمىدىم دەيدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاۋازىنى كۆتۈرۈپ يىغلاشنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكەن ئادەمگە قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ دېدى ئۇ نومان. مانا ھوشتىن كەتتى ئابدۇللا ئىبن راۋاھە. ھوشتىنچۇ كەتتى. كەتكەندىن كېيىن مانا باشلىدى. شۇ ئابدۇللا ئىبن راۋاھەنىڭكى سىڭلىسى ئەمرە دېگەن ئايال ھالىتىگە يىغلايدۇ. ھوشتىن كەتكەندىن كېيىن ۋارقىراپ، جارقىراپ ئىشنى قىلىشنى باشلىدى. نېمە دەپ؟ ۋا جابالا، ۋاي تاغ، مېنىڭ تېغىمتىڭ، ۋاي پالانىتىڭ، ۋاي مېنىڭ نىجاتلىقىمتىڭ دېگەندەك، مانا مۇشۇ گەپنى قىپچۇ يىغلىغۇچۇ باشلىدى. تۇئەددىدۇ ئەلەيھا. ھالىتىگە سانايدۇ بۇ ئايال. شۇ نېمىگە؟ ئابدۇللا ئىبن راۋاھىغا. ۋاي ئانداقتىڭ، مانداقتىڭ دەپ مۇشتاق بىر نەرسە ساناپ، مۇشتاق يىغلاپچۇ، مۇشتاقچۇ قىغىل تەگدى. قىغىل تەگكەندىن كېيىن مانا دېدى ئابدۇللا ئىبن راۋاھە، ئۇ بىر ۋاقىتتىكى ھوشتىن كەلدى. أفاق يفيق، ھوشتىن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا دېدىكى، نېمە دېدى؟ سەن ھېچقانداق بىر نەرسە دېمىدىڭ، مەگەر دېيىلىپ قالساڭ، دېيىلدى مەن ئۈچۈن، سەن شۇنداقمۇ راست؟ دەپ، ئۆلۈپ بولغۇچە ئارىدا سەكرات تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھوشتىن كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاللا تائالا تەرەپتىن بىر پېشتە، بىر ئاۋاز كېلىپ، سەن راست سەن شۇ مۇشتاقمىتىڭ دەپ مۇشتاق دېيىلدى. دېدى، دەيدۇ ئەمدى. مانا زىيادە قىلدى، يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىي، پەس ئۇ ۋاقىتتا ئۆلۈۋىدى، مانا ئابدۇللا راۋاھە، مانا يىغلىمىدى، بۇ ئايىقى سىڭلىسى، مانا بۇ نېمىگە ئابدۇللا راۋاھە يىغلىمىغانتى. مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ئۆلۈپ كەتكەن ئادەمگە بولۇپمۇ سەكرات تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاق ئاۋاز كۆتۈرۈپ يىغلاشنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدا نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. ئەمما ئاۋاز چىقارماي، ئاغزىدا مىشىلداپ، كۆز ياش قىلىپ يىغلىسا نېمە ئۇ؟ دۇرۇس. پەيغەمبەر ئەلەيھىسسالام يىغلىدى. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدىلەر، مۇسا ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. ما مىن، يوق، ھېچقانداق بىر ئۆلۈكتىنكى ئۆلىدۇ، ئۇ ئۆلۈك. ئۇنىڭدىن كېيىن مانا تۇرىدۇ، ئۇنىڭكى، ئۇلارنىڭكى نېمىسى، مانا يىغلىغۇچىلىرى. ئۆلۈپ بولغاندىن كېيىن قوپۇپ يىغلايدىغان مۇنداق بىر بەيت يوق. دەيدىكۇ يىغلاپ، نېمە دەيدۇ؟ ۋا جابالا، ۋا سەييىدا، ۋاي تاغ، ۋاي ئانداقتىڭ، ۋاي مېنىڭ خوجامتىڭ، مېنىڭ نېمەمتىڭ دەپ مۇشۇنداق گەپ دەيدىغان مۇنداق بىر ئەھۋال يوق. مەگەر بولۇپ قالسا، مانا ئاللا تائالا شۇ ئادەمگە ئىككى دانە پېرىشتەنى نېمە قىلىدۇ؟ ۋەكىل قىلىدۇ. ۋەكىل قىلىپ، مانا ئۇرىدۇ بۇ ئىككى پېرىشتە ئۇ ئادەمنى. ۋە دەيدۇ، بۇ ئىككى پېرىشتە ئۇ ئادەمگە قاراپ، «أهكذا كنت؟ سەن مۇشتاقمىتىڭ؟ راست ئۇ ئادەمنىڭ تېغىمىتىڭ؟ ئۇ ئادەمنىڭ نىجاتكارىمىتىڭ؟ سەن ئۇ ئادەمنى نېمە قىلىپ بەرسەڭ مۇشتاقمىتىڭ؟» دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۇرۇپچۇ تۇرىدۇ دەيدۇ. مانا لەھزە يەلھۇزۇ لەھز دېگەن گەپ، مۇشۇ ئالىقان بىلەن ئومۇمىيسى مۇشۇنداق ئۇرغانلىقنىڭكى ئۆزىنى مانا لەھز دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدىلەر، بىر ئۆلدى بىر ئۆلۈك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالىدىن بولغان بىر ئۆلۈك ئۆلدى. ئۆلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاياللار توپلاشتى. ھالىتىكى ئۇلار شۇ ئۆلۈككە يىغلاش ئۈچۈن نېمە قىلدى؟ يىغلىغان ھالەتتە نېمە قىلدى؟ توپلاشتى. توپلاشقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تۇردى. بۇلارنى ھالىتىكى نېمە قىلىدۇ؟ توسىدۇ ۋە ئۇلارنى قوغلايدۇ. قوغلاپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «دعهن يا عمر.» ئۇنى تەرك ئەت، يىغلىۋالسۇن. چۈنكى كۆز نېمە؟ كۆزى ياش، قەلبى نېمە؟ مۇساب. يەنى مۇسىبەت يېتىپتۇ بۇنىڭ قەلبىگە. ئەمما ئەھد، بۇنىڭكى ئالىم بىلەن ئايرىلىپ كەتكەن ئەھدى نېمە؟ زامانغا يېقىن. ئانداق بولغان يىغلىۋالسۇن دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. يەنى بۇ ئاۋاز كۆتۈرمەي يىغلىغاننىڭكى ئۆزى ئەمدى بۇ يەردە. مۇنداق يىغلىۋالسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن ئەمدى. ئاۋازنى كۆتۈرۈپ، ۋاي سەن تاغتىڭ، باغتىڭ، ئانداق مۇنداق دېمەي. مانا كۆزى ياش قىلىپ، مۇشۇ مىشىلداپ بىر يەرگە كىرىپ مۇشۇنداق توپلىشىپ يىغلىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، ئاۋازنى چىقارماي. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، ئىبن ئابباس ئۆلۈپ كەتكەن ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزى بولغان زەينەپ، ئۇندىن كېيىن ئاياللارچۇ يىغلىغىلىچۇ باشلىدى. پەس قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇلارنى قامچا بىلەن ئۇرغىلىچۇ باشلىدى. ئۇنىڭدىن كېيىن شۇڭا ئۇ ئۆمەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىكتۈردى ئۆزىنىڭ قولىغا، ھەي، ئۇنداق قىلما، دېدى. ۋە دېدى، مەھلەن يا ئۆمەر. كېچىك ئۆمەر، ئۇنداقچۇ قىلما. مەھلەن، مەھلەن دېگەن، مەھلۇ، مۆھلەت دېگەن گەپ، يەنى مۆھلەت ۋە، يەنى ئۇنىچۇ كېچىكتۈر دېگەن گەپ. ئاندىن كېيىن دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىيياكۇننا ۋە نائىقە شەيتان. يىراق بولۇڭلار سىلەر شەيتاننىڭكى ئاۋازىدىن. نائىق دېگەن گەپ، ئەسلى ئاۋازىنى ئېشەكتەك چىقىرىپ، ئاشۇنداق چىقارغان ئاۋاز نائىق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇنداق ئاۋاز چىقىرىپ، ئۇنداق سەت يىغلايدىغان ئىشتىنچۇ ئۆزۈڭلارنىچۇ ساقلاڭلار. دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن قاچانكى بولسا بىر كۆزدىن، قاچانكى بولسا بۇ يىغا كۆزدىن بولسا، يەنى كۆزدىن، يىغا كۆزدىنمۇ بۆلۈنۈپ، يەنى ياش چىقىپ مۇشۇنداق بولسا، ۋە قەلبتىن بولسا، قەلبى ناھايىتى ئېزىلىپ، مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يىغا نېمىدىندۇر؟ ئاللا تائالا تەرىپىدىندۇر. يەنى ئاللا تائالا نېمىدۇر؟ ئۇنىڭغا رازىدۇر. ۋە رەھمەتتۇر. يەنى ئىنساننىڭ قەلبىدە چىققان نېمە ئۇ؟ رەھمەت. ئۇ بولىدۇ. ۋە ئانداق بىر نېمەسىگە بولدى بۇ يىغا. نېمىدىن بولدى؟ قولدىن بولدى. ۋە تىلدىن بولدى. قولدا ئۆزىنى ئۇرۇپ، شۇ ياقىلىرىنى تاتلاپ، يۈز كۆزىنى تاتلاپتۇ. ئاندىن تىلدا ۋارقىراپ، جارقىراپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ يىغىنىڭكى ئۆزى شەيتاندىندۇر. شەيتان بۇ خالىقنىڭ ئىشى. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنى قىلسىچۇ بولمايدۇ دېگەنتى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ۋە ئىمام بۇخارىيدىن رىۋايەت قىلىنىدۇ. تەئلىق بولغان ھالەتتە دېدى ئىمام بۇخارىي. ئۇ ۋاقىتتاكى ئۆلۈۋىدى ھەسەن ئىبن ھەسەن ئىبن ئەلى، مانا ئۆلۈۋىدى، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا نەۋرىسى ئىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چەۋرىسى. مۇشۇنداق ئۆلۈۋىدى، مانا تىكتى. بۇ ھەسەننىڭكى ئايالى بىر گۇمبازىنى، بىر چېدىرنى شۇ ھەسەننىڭكى قەبرىسىگە بىر چېدىرنى تىكتى. بىر يىل. بىر يىل تىكىپ ئاشۇ يەردە يېتىپتۇ ئەمدى شۇ قەبرىسىنىڭ ئۈستىدە. شۇنىڭ بىلەن بىر يىلدىن كېيىن ئاندىن كېيىن كۆتۈرۈپ ئېلىپ كەتتى دەيدۇ. كۆتۈرۈپ ئېلىپ كەتكەندىن كېيىن، پەس ئاڭلىدى بۇ ھېلىقى ئايال، بىر ئاۋازنى ئاڭلىدىكى دەيدىكىن، «ئەلا ھەل ۋەجەدۇ ما فەقەدۇ» دەپ مۇشۇنداق دېدى. ئايا، ئاگاھ بولۇڭلار، ئايا تاپتىڭلارمۇ، ئانداق بىر نەرسە يوقاتتىڭلار. بۇ يەردە نەسى، ئايا تاپتىڭىزمۇ، ئەي ئايال؟ ئانداق بىر نەرسە يوقاتتىڭىزكى، ھەسەننى ئۆلۈپ كەتتى، ئۆلۈپ كەتتى، بىر يىلدىن ياقى شۇ يەردە يېتىپسىز. سىز كەلدىمۇ؟ دەپ بىر ئاۋاز ئۇ ئايال ئاڭلاپتۇ ئەمدى. غەيىبتىن كەلدى بۇ ئاۋاز. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە، مانا ئۇ ھېلىقى ۋارقىرىغان پەرىشتەگە، ھېلىقى ئادەمگە دېدىكى، يەنە بىرسى، «بەل يەئىسۇ فەنقەلەبۇ.» ئۇ يوقىتىشتا، نېمە تۇرسۇن، زادى ئۇ تاپالمىدى. بەلكى نائۈمىد بولدىلار، ئۇلار ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئۇنىڭدىن كېيىن قايتىپچۇ كەتتى بۇلار. ھېچقانداق پايدىسى يوق. بۇ يەردە ئۆلۈپ كەتكەندىكىن ئارقىدىن بېرىپ چېدىرنى ئاشۇ قۇرۇپ، ئۇ يەردە يېتىپ ئۇنداق قىلىشنىڭكى ھېچقانداق پايدىسى يوق، دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇ ئۆلگەن قەبرىسىنىڭكى ئۆزىگە ياتىمەن دەپ، ئۇ يەردە تۈنەيمىز دەپ ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدا نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. ئىمران بىن ھۈسەيىن ئەبى بۇرزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى بۇ ئىككىيلەن. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر جىنازىغىچۇ چىقتۇق. چىققاندىكى پەيغەمبەر بىر قەۋمنى كۆردىكى، جەزمەن تاشلاپتۇ ئۇلار ئۆزىنىڭكى رىدالىرىنى. رىدا، يەنى ئۆزىنىڭكى مانا شۇ دۈمبىسىنىڭكى مانا شۇ كىندىكىنىڭ ئۈستىگە كىيىدىغان كىيىمنى رىدا دەيدۇ. رىدا، ئۇنىڭكى جەمئىيسى ئەردىيەتۇن. بۇنى نېمە قىلىۋېتىپتۇ ئۇلار؟ ئۆزى كىيىمىنى سېلىۋېتىپلا، ئاشۇنداق قىلغان ئىشنىچۇ كۆردى. مانا ھالىتىكى ماڭدى ئۇلار ئۆزىنىڭكى كۆڭلىگىدە. ئەمدى رىدا دېگەن گەپنىڭ ئۆزى، قەمىس ئەسلى كوينەك بولىدۇ، رىدا دېگەن تەھتىدىكى نېمە ئىكەن، ئانداق ئۇ ئىشتاننى سېلىۋېتىپ، تۆپىدىكى كوينەك بىلەنلا مۇشۇنداق ماڭغاننىچۇ كۆردى. كۆرگەندىن كېيىن بۇ ئادەت ئەسلى جاھىلىيەت دەۋرىدىكى كاپىرلارنىڭكى ئىشى ئىكەن. ئاشۇ بىر ئادەم ئۆلسە، بۇلار ئاشۇ ئىشتىنى سېلىپ، ئاشۇ تۆپىدىكى كوينەك بىلەن بىللە مېڭىپ، ۋارقىراپ، جارقىراپ، ئاشۇ ئۆيدىن ھارقىدىن، ئاشۇ ماڭىدىغان بىر ئادەت بار ئىكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، أفبفعل الجاهلية تأخذون. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئايا، جاھىلىيەتتىكى قىلىقىنى سىلەر تۇتامسىلەر؟ بۇ كاپىرنىڭ قىلىقى تۇتسا بۇ، ھە؟ ئىسلام دىنىدىن بۇرۇن كەلگەن كاپىرنىڭ قىلىقى. سىلەر مۇشۇنى تۇتامسىلەر؟ دەپ مۇشۇنداق دېدى، ياكى جاھىلىيەت دەۋرىدىكى بولغان كاپىرلارنىڭكى قىلىقى سىلەر ئوخشامسىلەر؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار ئاشتاق قىلدى، سىلەرمۇ شۇنى دوراپ ئاشتاق قىلدى، سىلەر مۇسۇلمان تۇرساڭلار، سىلەر نېمىشقا ئۇنداق، سىلەرمۇ ئىشتانلىرىڭنى سېپىپ، كويناقنى ۋارقىراپ، جارقىراپ، مۇشۇنداق يالىڭاچ بولۇپ، مۇشۇنداق قىلىسىلەر؟ دەپ پەيغەمبەر شۇنداق دېدى. دەپ ئاندىن كېيىن مەن ھەر ئاينى مەن مەقسەت قىلىپ قالدىم. شۇنىڭكى دۇئايى بەت قىلغايمەن سىلىگە. بىر دۇئا تەرىقىسىدىكى مانا قايتىسىدا سىلىنىڭكى سۈرىتىڭ غەيرىدە. سىلىنىڭكى ھازىرقى سۈرىتىڭكى باشقا بىر سۈرەتكە ئۆرۈلۈپ كەتكەن ھالەت بولۇپ كەتسۇن دەپ بىر دۇئايى بەت قىلىشنى مەن ھازىر مەقسەت قىلىپ قالدىم. بۇ مۇشتاقمۇ قىلىدىغان ئىش بارمۇ؟ دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاندىن كېيىن دېدى بۇ ئىمران، ئۇندىن كېيىن بۇلار ئۆزىنىڭكى رىدالىرىنى، يەنى ئىشتانلىرىنى ئالدى ۋە ئۇلار بۇ ئىشقا ئىككىنچى قېتىم نېمە قىلمىدى؟ يانمىدى. دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئۆلۈم يېتىم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە كاپىرنىڭكى قىلىقىدىن ئىبارەت بولغان ھەر قانداق بىر قىلىقنى قىلىش، دوراش، ئۇ قەتئىي نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزدا دۇرۇسچۇ ئەمەس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى ئەگىشىلگەي بىر جىنازىغىكى، ئۇ جىنازا بىلەن باردۇر، ئاۋازىنى كۆتۈرۈپ يىغلايدىغان ئايال بار. بۇنىڭدا نېمە قىلدى؟ توستى. مانا بىر جىنازا ئارقىسىدا بىر، ئۇ دەۋرنىڭ ئۆزىدىمۇ شۇنداق بىر ئايالنى، بىر قانچە ئايالنى ئاشۇنداق قىلىپ قويىدىغان گەپ، ھېلىقى پۇل بېرىپ ئىشلىتىپ، يىغلاپ بېرىڭلار دەپ. ئۇ ئادەمنى جىنازا كۆتۈرۈپ ماڭىدىغان گەپ شۇ. دەپنە قىلىپ ماڭىمىز دەپ. ئاغىچى ئاشۇ قىلىپ بولغۇچە ئايالى يىغلاپ ئارقىدىن مۇشۇنداق ماڭىدىغان بىر ئادەتكەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر بۇ ئىشنى نېمە قىلغان؟ توسقان. ئۇنداق ئىش يوق، قىلماڭلار، ئۇ بولمايدۇ دېگەن. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن بىر ئادەم، دېدى بىر ئادەم ئەبۇ ھۇرەيرىگە، مەن ئۈچۈن مېنىڭ بىر ئوغلۇم ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتتى. ئاندىن كېيىن بۇ ئوغلۇمغا ناھايىتى بەك، بەك، بەك ۋەجەتتۇ. يەنى تاپتىم دېگىنى بەك ئۆزۈمنى ئاشۇ غەم ئاشتاق تاپتىم. مەن چىدىيالمىدىم بالامنىڭ ئۆلۈپ كەتكىنىگە. ئايا، ئاڭلىدىڭمۇ سەن؟ سېنىڭكى خەلىلىڭ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر شەيئىنى ئاڭلىدىمكى، ئۇ شەيئى بىزنىڭكى نەپسىمىزنى، بىزنىڭكى ئۆلۈكلىرىمىزدىن نېمە قىلىدىغان، خوش قىلىدىغان بىر گەپ سۆزنى ئاڭلىدىڭمۇ؟ بىز خوش بولغان مۇشۇ ئىش توغرۇلۇق، دېدى. دېگەندىن كېيىن ئەبۇ ھۇرەيرە دېدىكى، ھە، مەن ئاڭلىدىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەننى ئاڭلىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، سىغارۇھۇم دەئامىسۇل جەننە، دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى ئۇلارنىڭكى مۇشۇ ئۆلۈپ كەتكەن كىچىك بالىلىرىنىڭكى ئۆزى جەننەتنىڭ نېمىلىرىدۇر؟ كىچىك ئاشۇ ھاشارات. ھازىر دامۇس دەيدىكەن، دامۇس دېگەن ئاشۇ ئۆيدىن ئايرىلىپ چىقمايدىغان، غۇڭ، غۇڭ، غۇڭ ئۇچۇپ يۈرىدىغان كىچىك ھايۋانلارنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن ئۇنى؟ دامۇس دەيدىكەن. ئۇنىڭ جەمئىيسى نېمە؟ دائامىس. مانا سىلىنىڭكى كىچىك بالىلىرىڭلار جەننەتتىكى كىچىك ئاشۇنداق ئۇچۇپ يۈرىدىغان، يەنى دېمەكچى بولغىنى كىچىك ناسىيىتى بولغاندىن كېيىن جەننەتكە كىر، يا تۇما، يا تۇما، نە كىرسە بولىدىغان، مانا مۇشۇنداقچۇ بالىدۇر ئۇلار. شۇنداق بولۇپ، مانا ئۇچقۇچىدۇ. بۇ كىچىك بالىلارنىڭ بىرى ئۆزى ئاتىسىغا ئۇچقۇچىدۇ جەننەتتە ياكى ئاشۇ سوت مەيدانىدا. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ كىچىك بالىنىڭ ئۆزى مانا ئالىدۇ، شۇ ئاتىسىنىڭكى كىيىمىنىڭكى بىر تەرىپىنى شۇ ئالىدۇ، يەنى تۇتىدۇ. ياكى بىلىكىنى، ياكى مۇشۇ ئاياق تەرىپىنى يەنى تۇتىدۇ. تۇتۇپ، ئاندىن كېيىن ئاجراشمايدۇ، ئاجرىمايدۇ. بۇ بالا شۇ ئاتىسىدىن ئاجرىمايدۇ، ھەتتاكى كىرگۈزىدۇ بۇ بالا. شۇ ئاتىسىنى جەننەتكە كىرگۈزگەن قەدەر ئاشۇ ئايرىلماي، يا تۇتۇۋېلىپ، ئېتىكىدىن، ئاشۇ قولىدىن، ئۇ يەر، بۇ يەر تۇتۇۋېلىپ، مانا مۇشۇنداق قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇشۇنداق دېگەن. ئانداق ئۇنى بىر راھەت بول، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى، ۋە ئەھمەد، لەپزى ئىمام ئەھمەد ئۈچۈندۇر. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، كەلدى بىر ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، مانا كېتىپ قالدى ئەر كىشىلەر. نېمە بىلەن كېتىپ قالدى؟ سېنىڭكى سۆزۈڭ بىلەن، سېنىڭكى ھەدىسىڭ بىلەن ئەر كىشىلەر بىزنىڭكى ئالدىمىزدا ساۋاب ئېلىش، مەرتىۋىسى ئۇلۇغ بولۇش جەھەتتە سېنىڭكى سۆزۈڭنى داۋاملىق بۇلار ئاڭلاپ، بىزنىڭكى ئالدىمىزغا ئۆتۈپ كەتتى بۇلار، دېدى. مانا بۇلار بەسلىشىشتە، ما دۇنيادىكى ھازىرقى دەۋرنىڭكىدەك، ئا چىرايلىق، ما گۈزەل، ئا كىيىمنى كىيىپتۇ، ما كىيىم كىيىپتۇ، ئۆينى مانداق تۇتۇپتۇ ئەمەس. مانىڭ پۇلى جىقكەن، مانىڭ پۇلى جىق بولۇشقا قېلىپ قالىمەنمۇ دېمەتتى ئەمەس. ئۇ چاغدىكى ساھابىلەرنىڭكى ئادىتى، ياخشى ئىشنى كىم قىلسا ساۋاب جىق ئالىدۇ، مەنمۇ شۇنداق ئېلىشىم كېرەك دەپ، بۇ توغرىلىق نېمە قىلدى ئۇلار؟ بەسلىشتى. دېگەندىن كېيىن بۇ ئايال شۇنداق دېگەن، ئانداق بولغاندىكىن دېدى بۇ ئايال، ئۇنداق بولسا سەن، ئەي يا رەسۇلاللا، بىز ئۈچۈن ئۆزۈڭدىن بىر كۈننى قىل. كېلىمىز بىز ساڭا شۇ كۈندە. شۇ كۈندە كېلىپ بىزگە، مانا ساڭا ئاللا تائالا ئۆگەتكەن نەرسىنى سەن بىزگە نېمە قىلىسەن؟ ئۆگىتىسەن. بىزگە مۇشۇنداق ئۆگەت. ئايال، ئەرلەر ھەممىسى سېنىڭ گېپىڭنى ئاڭلاپ، مانا بىزدىن نېمە قىلىپ كەتتى بۇ؟ ئىلگىرىچۇ كەتتى، دېدى. ھە، ئاياللار مانا مۇشۇنداق تىرىشچان ئاياللار ئىكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇنداق بولسا، پالانى كۈنى، پۇكۇن يەردە سىز نېمە قىلىڭلار، توپلىشىڭلار، دېدى. دېگەندىكىن ئەمەلىيەتتە بۇ ئاياللار توپلاشتى. توپلاشقاندىكى شۇنىڭ بىلەن ئۇلارغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى، كېلىپ ئۇلارغا ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆگەتكەن نەرسىنى ئۇلارغا نېمە قىلدى؟ ئۆگەتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا ۋەھىي چۈشۈرۈش ئارقىلىق نېمىنى ئۆگەتكەن بولسا، قايسى ئايەتنى نېمە قىلغان بولسا ئوقۇپ، ئۇنىڭدىن باشقا مانا دىنىي تەلىمات بېرىپ، ھەممىنى نېمە قىلدى؟ ئۆگەتتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگىتىپ بولۇپ، ما منكن امرأة تقدم بين يدي من ولدها ثلاثة. يوق، سىلىنىڭ ئىچىڭدىن بىر ئايالكى ئىلگىرى قىلىدۇ ئۆزىنىڭكى ئالدىدا. ئۆزىنىڭ بالىسىدىن، ئۆزىنىڭكى ئالدىدا ئىلگىرى قىلىدۇ، يەنى ئۆزى ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە. مانا ئۇ بالىسى بۇرۇن ئۆلۈپ كېتىدۇ ئۆزىدىن بۇرۇن. مانا ئۈچ بالىنى ئىلگىرى قىلىدىغان، يەنى ئۈچ بالا، ئۈچ بالىسى ئۆلۈپ كېتىدىغان بۇنداق بىر ئايال يوق. مېگەرلا بولسا، مانا شۇ بالا شۇ ئايال ئۈچۈن دوزاختىن بىر پەردە بولىدۇ، دېدى. ئۈچ بالىسى ئۆلۈپ كەتسە. دېگەندىن كېيىن يەنە بىر ئايال قوپۇپ دېدىكى، ئۇلارنىڭ ئىچىدە، يا رەسۇلاللا، ئىككى بالىسى ئۆلۈپ كەتسىچۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، مانا ئىككى بالا ئۆلۈپ كەتسىمۇ، يەنە نېمە بولىدۇ؟ ھە، ئىككى بالا ئۆلۈپ كەتسىچۇ دەپ دېگەندىكى، شۇنىڭ بىلەن بۇ ئايال بۇ گەپنى ئىككى قاتا دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، واثنين، واثنين، ئىككى يەنە، ئىككى، ئىككى ئۆلۈپ كەتسىمۇ يەنە بۇ ئايال ئۈچۈن شۇ دوزاخقا كىرىشكە بۇ بالىسى نېمە بولىدۇ؟ پەردە بولىدۇ، يەنى كىرگۈزمەيدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مۇئاز، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ئىككى مۇسۇلماننىڭكى ئىچىدىنكى ۋاپات تاپتۇرىدۇ، ئىككى مۇسۇلماننىڭكى ئوتتۇرىسىدا بىر ئۈچ بالا. يەنى ئەر-ئايال، ئىككى مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا بىر ئۈچ بالىسى ئۆلۈپ كەتكەن بىر مۇسۇلمان يوق. مېگەر بولسا كىرگۈزىدۇ بۇ ئىككى مۇسۇلماننى ئاللا تائالا جەننەتكە. مانا ئۆزىنىڭكى، مانا ئاش ئىككى نېمىسىگە، ئاش ئىككى ئادەمگە رەھمەت قىلىشنىڭكى پەزلى بىلەن ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ مانا جەننەتكە شۇ كىرگۈزىدۇ، دېدى. دېگەندىكىن بۇلار دېدى، يا رەسۇلاللا، ئىككى بالىسى بولۇپ قالسا شۇ دېسە، ياكى ئىككى بالىسى بولۇپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككى بالىسى بولۇپ قالسىمۇ شۇنداق دېدى. دېگەندىكىن يەنە بىرسى دېدىلەر، ئۇلار بىرسى بولۇپ قالسا شۇ دېسە، يەنە بىرسى بولۇپ قالسىمۇ ئاللا تائالا مۇشۇ بىرسىنىڭكى سەۋەبى بىلەن ئاللا تائالا ئۇنىڭكى جەننەتكىچۇ كىردۈرىدۇ دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەسەم ئاللاغىكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدۇر. جەزمەن مەن سىقىت، يەنى چۈشۈپ كەتكەن بىر بالا ھەر ئايدا تارتىدۇ. بۇ بالا ئۆزىنىڭكى ئاپىسىنى ئۆزىنىڭكى كىندىك يىپى بىلەن. سەرەرى دەيدۇ. سۈررەت دېگەن ئەسلى كىندىك. سەرەرى دېگەن، تۇغۇلغاندىن كېيىنكى ھېلىقى، بالىنىڭكى كىندىكى بىلەن ھېلىقى نېمە، ئايالنىڭكى نېمىسى چاپلىشىپ تۇرغان، تۇتۇشۇپ تۇرغان ھېلىقى يىپ بار، ئۇنى كېسىۋالىدۇ. كېسىپ بولغاندىن كېيىنكى يىپنىڭ ئۆزى سەرەر دەيدىكەن. شۇ سەرەر بىلەن ئۇ كىچىك بالىنىڭكى ئۆزى شۇ ئاپىسىنى نېمە قىلىدۇ؟ تارتىدۇ جەننەت تەرەپكە. جەننەت تەرەپكە قاراپ ئاشۇ مانا ئاشۇ 9 ئاي، ئاشۇ ئۆزىنىڭكى، ئاشۇ قورسىقىنىڭكى ئىچىدە، مانا مۇشۇ ھېلىقى، ئاشۇ يىپ ئارقىلىق، يەنى ئاشۇ ئۈچەي ئارقىلىق ماڭا رىزقى بېرىپ، بەدىنىدىن مۇشۇنداق قىلغاندىكىن مەن مۇشۇنى سۆرەپ، مېنى مۇشۇنداق قىلدى دەپ، مەن جەننەتكە ئېلىپ كىرىپ كېتىمەن، دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. قاچانكى ساۋاب كۈتكەن بولسا، ئۇ ئايال شۇ بالىسىنىڭ ئۆلۈپ كەتكەنگە. يەنى شۇ بالىسىنىڭ ئۆلۈپ كەتكەن سەبرى قىلىپ، بۇنىڭكى ساۋابىنى ئاللا تائالا بېرىدۇ دەپ، ئۇنىڭ ۋارا-جارا قىلىپ، ھوي-پوي قىلماي، مانا ئاشتاق قىلغان بولسا، ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئىلگىرى قىلسا، ئۇ ئادەم ئۈچنى ئۆزىنىڭكى بالىسىدىن. يەنى بالىسىدىن ئۈچ ئادەم، ئۈچ كىشىنى قىلىپ كېتىپتۇ، ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا يەتمىدى، بۇ ئۈچ بالىسى بالاغەتكە يەتمىگەن بولسا، بولىدۇ. مانا بۇ ئۈچ بالىسى ئۇ ئادەم ئۈچۈن بىر ھىسن، بىر سېپىل بولىدۇكى، ناھايىتى مۇستەھكەم سېپىل بولىدۇ دوزاختىن. دوزاختا مۇستەھكەم سېپىل بولىدۇكى، دوزاخ ھەرگىز نېمە قىلمايدۇ، كىرمەيدۇ، دېدى. بۇ يەنە نېمە؟ سەبرى قىلغان بولسا. دېدى ئەبۇ زەر، ئىلگىرى قىلدىم مەن ئىككى بالىنى، دەپتى. دېدى ئىبن مەسئۇد، ئىككى بولسۇن مەيلى، دەپتى. دېدى ئۇبەي ئىبن كەئب، ئەبۇ مۇنزىر، مۇنداق بولسا، دېدى ئۇبەي ئىبن كەئب، ئەبۇ مۇنزىر، سەييىدۇل پۇقۇرا. يەنى، ئۇبەي ئىبن كەئبكى بۇ، ئۇنىڭكى كۇنيىتى ئەبۇ مۇنزىركەن، بۇ قارىلارنىڭكى سەييىدى دەپ ئاتىلىدۇ. ئۇبەي ئىبن كەئب دېگەن ئاۋاز ناھايىتى چىرايلىق دەپ پەيغەمبەر ئاڭلايتتى يەنە. بۇ ئادەم دېدىكى، مەن بىر بالامنى ئىلگىرى قىلدىمكەن، بىر بالام ئۆلۈپ كەتتى دېگەندىكىن، دېدى ئابدۇللا مەسئۇد، ۋە بىر بالا ئۆلۈپ كەتكەن بولسا، مۇشۇنداق جەن دوزاخ كىرىشكە نېمە بولىدۇ، سېپىل بولىدۇ دەپ مۇشۇنداق دېگەنچۇ، دېدى، دېدى. قۇررەتۇل مۇزەنى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ يازغان بىر ئادەم كەلگەن ئىدى، بۇ ئادەم بەردى كەلدى، پەيغەمبەر قېشىغا كىردى. ۋاھالۇكى، ئۇ ئادەم بىلەن ئۆزىنىڭ بىر بالىسى بارتى. مانا ئۇ ئادەمگە پەيغەمبەر دېدىكى، مانا ئۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدىكى، ئەتۇھىببۇھۇ؟ سەن ئۇنى ياخشى كۆرەمسەن، بالاڭنى؟ دېدى. دېگەندىكى ئۇ ئادەم دېدى، يا رەسۇلۇللا، مەن ياخشى كۆرىمەن. سىلىنى قانداقكى ياخشى كۆرىمەن بالامنى. مەن بالامنى ياخشى كۆرگەندەك مەن سىلىنى ياخشى كۆرىمەن، دېدى. شۇنىڭ بىلەن بىر كۈنى بۇ بالىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقىتىپ قويدى. قارىسا يوق. قارىغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما پەئەلە ئىبنۇ پۇلان؟ پالان ئادەم ئوغلى نېمە قىلدى، يوقاپ كەتتى، كۆرۈنمەيدىغۇ دېگەندىن كېيىن، دېدىلەر ئۇ ساھابىلەر، يا رەسۇلۇللا، ئۆلۈپ كەتتى ئۇ بالا، دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەما تۇھىببۇ، يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا بالىنىڭ ئاتىسى باركەن ئەشەدە. ئايا ياخشى كۆرەمسەن، شۇكى كەلمىگەيسەن، جەننەتنىڭ دەرۋازىدىن بولغان بىر دەرۋازىغا، يەنى كەلمىگەيسەن، مانا مىگەرلا كېلىپ قالساڭ سەن، شۇ بالاڭنى سېنى كۈتۈپ تۇرغانلىقىنى مانا ياخشى كۆرەمسەن؟ سەن قايسى دەرۋازىغا بارساڭ، ئۇ يەردە سېنىڭ بالىلىرىڭ شۇ يەردە ساقلاپچۇ تۇرىدۇ بالاڭ. مانا شۇنى ياخشى كۆرەمسەن؟ دېدى. دېگەندىكى، دېدى ھېلىقى ئادەم، يا رەسۇلۇللا، دېگەندىكى، مانا مۇشۇنداق ياخشى كۆرەمسەن؟ ئەلۋەتتە ياخشى كۆرىسەن. دېگەندىكى، شۇنىڭ يەنە بىر ئادەم قوپۇپ، يا رەسۇلۇللا، ما گەپنىڭ ئۆزى مۇشۇ ئادەم خاسمۇ ياكى بىزنىڭ ھەممىمىز ئۈچۈنمۇ؟ دېدى. ئۇنداق بولغاندىكىن ما گەپنىڭ ئۆزى مۇشۇ ئادەم خاس بولۇپ، مۇشۇ ئادەم بولامدۇ ياكى بىزمۇ مۇشۇ بالىلىرىمىز ئۆلۈپ كەتكەن بولسا، بىز جەننەتنىڭ دەرۋازىسىنى ساقلاپ تۇرغان ئىش باشقىلارغىمۇ بولامدۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بەل لىكۇللىكۇم. بەلكى سىزنىڭ ھەممىڭلار ئۈچۈن ئام بۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ۋە ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەلى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن مانا چۈشۈپ كەتكەن بىر بالا ھەر ئاينا داۋالىشىدۇ، مۇجادىلە قىلىدۇ بۇ بالا ئۆزىنىڭ رەببىدىن. رەببى بىلەن مۇجادىلە قىلىدۇ. يەنى ئۇنىڭ بىلەن بىر نەرسە دېيىشىپ مۇشۇنداق قىلىدۇ. ۋاقتىكى كۆرگۈزسە، مانا ئۇ ئاللا ئۇ بالىنىڭ ئىككى بالىسىنى، ئىككى ئاتىسىنى، ئاتا-ئانىسىنى دوزاخقا كىرگۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ بالىنىڭ ئۆزى ئاللا بىلەن مۇجادىلە قىلىپ، يەنى ئاللاغا دەپ يۈرۈپ، مۇشتاقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، يا مېنىڭ بابام تۇرسا، مېنىڭ ئاپام تۇرسا، بۇ نېمىشقا ئۇنداق قىلىۋاتسا، ياخشى تۇرسا، مۇنداق تۇرسا دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن دېيىلىدىكى، ئەييۇھە سىقت مۇراغىم رەببە. ھەي، ئۆزۈڭ رەببى بىلەن مانا جېدەللىشىپ تۇرغان، ھەي، چۈشۈپ كەتكەن بالا. كىرگۈزگۈزسەن سېنىڭ ئاتا-ئاناڭ جەننەتكە كىرگۈز، دەيدۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بۇ بالا بۇ ئاتا-ئانىسىنى مانا ئۆزىنىڭكى كىندىكىنىڭ يىپى بىلەن، يەنى چۈشۈرۈۋاتقان يىپ بىلەن سۆرەپ مانا ئېپ جەننەتكە كىرگۈزىدۇ، مانا تارتىدۇ. ھەتتاكى بۇ بالا شۇ ئاتا-ئانىسى جەننەتكە كىرگۈزىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا بىر ئادەمنىڭكى ئاشۇنداق بالا-ۋاقىلار ئۆلۈپ كەتسە ياكى مۇشۇنداق بويدىن ئاجراپ كەتسە، ئۇنىڭكى ئەزاسى مۇشۇنداق ئاشكارا بوپتۇ ياكى يىغلاپ چۈشۈپتۇ. ئۇنداق بولسا مۇشۇ بالىنىڭكى ئۆزى مانا ئاشۇ ئادەمنى دۇنيادا نېمە قىلىپ قالىدىكەن، قۇتۇلدۇرۇپچۇ قالىدىكەن. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەيدۇ ئاللا تابارەك ۋە تائالا، ھەي ئادەمنىڭ ئوغلى، ئەگەر سەبرى قىلساڭ ۋە ساۋابىنى كۈتسەڭ، بىرىنچى قېتىم نېمىدە؟ مۇسىبەت چۈشكەن ۋاقىت ئۆزىدە. مۇسىبەت بىرىنچى قېتىم چۈشكەن ۋاقىت ئۆزىدە ئاشتاق سەبرى قىلىپ، بۇنىڭكى ساۋابىنى ئاللا بېرىدۇ دەپ ئاللانى كۈتۈپ مۇشتاق قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ساڭا رازى بولمايمەن، سەن ئۈچۈن ساۋابتىن رازى بولمايمەن، جەننەتتىن باشقا. جەننەتتىن باشقا مەن ساۋابتىن ساڭا نېمە بولمايمەن، رازىچۇ بولمايمەن. جەننەتكە رازى بولىمەن دەپ مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ دەيدۇ ئاللا تائالا، دېدى، دەيدۇ ئەمدى. ھەسەن ئىبن ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ساللام، يوق، مۇسۇلمان كىشىنىڭ ئىچىدىن ۋە يەنە مۇسۇلمان بىر ئايالنىڭكى ئىچىدىن ھېچقانداق بىر كىشى يوقكى، مۇسىبەت يەتكۈزىدۇ ئۇنىڭغا، ھەر بىرىگە بىر مۇسىبەتنى. ئۇنىڭدىكى بۇ مۇسىبەتنى ئۇ ھەر بىرى نېمە قىلىدۇ؟ ئەسلەيدۇ. ۋە ئەگەر ئۇنىڭكى زامانى ئۇزىراپ كەتسىمۇ، ئاندىن كېيىن ئەسلەيدۇ، ئەسلەپ ئۇنىڭدىن كېيىن مانا سۆزلەيدۇ. ئاشۇنىڭ ئۈچۈن ئۇ ھەر بىرى نېمە ئىستىرجانى نېمە قىلىدۇ؟ سۆزلەيدۇ. يەنە زامان ئۇزىراپ، مانا بالام ئانداق بولغان، ئاتام ئانداق ئۆلۈپ كەتكەن، يەنە ئۆلۈپ كەتكەن، ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. ئاللانىڭ مۈلكى، ئاللا بەردى، ئاللا ئېلىپ كەتتى. ئاللاغا قايتىمىز، ئاللا، ئاللادىن كەلگەن، ئاللاغا قايتىمىز دېگەن مۇشۇ مەزمۇندىكى ئايەت ئوقۇپ، مېنى داۋاملىق ئاشۇنداق دېگەن بولسا، مېنى دەيدىغان بۇنداق بىر مۇنداق مۇسۇلمان يوق. مېگەرلا بولسا، مانا ئاللا تائالا، ئاللا ۋە تەبارەك ۋە تائالا مانا شۇ كىشى ئۈچۈن نېمە قىلىدۇ؟ مانا ئاشۇنىڭ نەزىرىدە ئاللا مانا ئۇ كىشىنىڭكى ئۆزىدىن يېڭىدايدۇ. يېڭىدىغاندىكى شۇنىڭ بىلەن ئۇ كىشىنىڭكى ئۆزىگە ئاللا تائالا مانا بېرىدۇ. مانا مۇسىبەت يەتكەن ۋاقىتتىكى ئەجرىنى، ساۋابىنى شۇ بېرىدۇ ئۇ ئادەمگە. ئاللا تائالا يېڭىلاپ، يەنە شۇ بىر زاماندا ئۆتۈپ كەتكەن، ئاتام مانداقتى، بالام مانداقتى، تۇغقانلىرىم مانداقتى دەپ دېگەندىن كېيىن، ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن دەپ رازى بولۇپ، ئۇنى رەسمىي قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى سەبرى قىلىپ، يىغلىماي، ئاشۇنداق قىلغان بولسا ساۋاب ئالىتى. شۇ ساۋابنى يېڭىلاپ، يەنە ئاللا تائالا ئايرىم ساۋاب بېرىپ، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مانا قانچە قېتىم بىز شۇنداق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ئاللا ئۇ ئادەمگە شۇنداق ئەينى نېمە بولىدۇ، ساۋابچۇ بېرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، كېيىن ئەسلەپ كېلىپ، ئاندىن كېيىن، ۋاي ئانداقتى دەپ، ئۇ چاغ خەپ بولۇپ، مانا قىلسام مانداق بولۇپ قالدى، ئانداق قىلىپ ئۆلتۈرۈۋەتتى دېمەي. ئۇ چاغدا ئاللاغا رازى بولۇپ، ئاللا ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. ئاللانىڭ مۈلكى ئىكەن، ئاللادىن كەلدۇق، ئاللاغا قايتىمىز. ئاللانىڭ مۈلكى ئېلىپ كېتىپتۇ، بېرىپتۇ دەپ ئۇنى رازى بولغان بولسا، يەنە بۇنىڭغا ئايرىم يەنە ئاللا، ئاي بۇرۇنقى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدەك ساۋابچۇ بېرىپ تۇرىدۇ يېڭىدىن، دېدى، دەيدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئۈزۈلسە سىلىنىڭكى بىرىڭنىڭكى يىپى، كەشنىڭكى نېمىسى؟ يىپى. مانا ئەڭ ئاددىي نېمە؟ شەس دېگەن بىر كەشنىڭ يىپىچىلىك كىچىككىنە بىر ئىش، ئاشۇنداق مۇسىبەت بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلسۇن ئۇ بىرىڭلار؟ ئىستىرجا قىلسۇن. ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇنچۇ دېسۇن. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى، مانا يىپ چاغلىق بىر نەرسە ئۈزۈلۈپ كېتىپتۇ، يا پۇتلىشىپ كېتىپتۇ، يا بىر ئىش بوپتۇ، ئەڭ ئاددىي. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى مۇئمىنلارغا نىسبەتەن نېمىدۇر ئۇ؟ مۇسىبەتنىڭ قاتارىدىندۇر. مۇسىبەتنىڭ قاتارىدا بولغاندىن كېيىن ئانداق بولغان، ۋاي ئانداق بولدى دەپ ئاچچىقى كېلىپ تىللاپ ئۇنداق قىلماي. قانداق قىلسۇن؟ ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. لىللاھى نېمە؟ لىللاھى، يەنى ئاللا ھەممىنى بەردى. لىللاھى ما ئەئتا ۋە ئەخەزە. يەنى ئاللا ھەممىنى بەردى، ئاللانىڭ نېمىسى. بۇ ئاللانىڭ تەقدىرىدىن بولدى. ئانداق بولغاندىن كېيىن بىز ئاللادىن كەلدۇق، ئاللاغا قايتىمىز دەپ رازى بولۇپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق بولىدۇ ئەنە؟ بۇمۇ ساۋابچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق گەپنى شۇ دېسۇن. ئۇ چاغدا كىچىككىنە بىر ئىش بولسا، ۋاي ئانداق بولدى، مۇنداق بولدى دېسە دېمىسۇن دەيدۇ. ئۇممۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى ئۇممۇ دەردا، ئاڭلىدىم مەن ئەبا دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئاڭلىدىم مەن ئەبا قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ئاللا تەبارەك ۋە تائالا دېدى، ھەي ئىسا، جەزمەن مەن مانا ئەۋەتكۈچىمەن سەندىن كېيىن بىر ئۈممەتنىكى قاچانكى ئۇلارغا مۇسىبەت يەتسە، مانا ئانداق بىر نېمەسىكى ياخشى كۆرىدۇ ئۇلار. مانا ياخشى كۆرىدىغان نەرسە ئۇلارغا مۇسىبەت بولۇپ، يەنى ياخشى نەرسە ئۇلارغا يېتىپتۇ. يەتكەن بولسا ئۇلار نېمە قىلىدۇ يەنە؟ ئاللاغا ھەمد ئېيتىدۇ. ۋە ئەگەر ئۇلارغا، ئۇلار سەت كۆرىدىغان بىر نەرسە نېمە قىلسا، يەتسە. سەت كۆرىدىغان ئاشۇنداق كېسەل بولۇپ قالدى، ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتتى، مۇشۇنداق خاپىلىق، مۇشۇنداق كەلگەن، كەلدى. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا، يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا بۇنىڭكى ساۋابىنى ئاللادىنچۇ كۈتىدۇ. ۋە بۇلار بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ سەبرچۇ قىلىدۇ. لېكىن ۋەلا ھىلمە ۋەلا ئەقلە. بۇنىڭ ئۈچۈن بۇ ئىشنى قىلىشتا ئەقىلگە تايىنىپ ياكى ئۆزىنىڭكى ئېغىر بېسىق بىلەن ئەمەس، پەقەت ئاللادىن ساۋاب كۈتۈپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتىكەن، ئاللا ئېلىپ كەتتى، ئاللا بەردى دەپ سەبرى قىلىپ، مانا بۇ قازا قەدەركەن دەپ، مانا مۇشۇنداق قىلىدىغان مەن بىر ئۈممەتنى مەن نېمە قىلىمەن، سەندىن كېيىن بىر ئۈممەتنى ئەۋەتىمەن دېدى. دېگەندىن كېيىن دېدى ئىسا ئەلەيھىسسالام، يا رەب، ھەي پەرۋەردىگارىم، قانداقمۇ بولىدۇ بۇلار؟ مانا بۇ ئۇلار ئۈچۈن بولىدۇ. ۋاھالەنكى ئۇلار ئۈچۈن مانا ئىلىم يوق، ئەقىل يوق. يەنى بۇنى بىلىشتە ئەقىل ۋە تەپەككۇر بىلەن ئەمەس، مانا ئەمەس. ئاش سېنىڭكى دېگەن سۆزۈڭ، سېنىڭكى پەيغەمبىرىڭ دېگەن سۆزى ئارقىلىق ئىشىنىپ، مانا مۇشۇنداق قىلغان كىشى بۇ قانداق كىشىلەر بۇلار؟ دېدى. مانا دېگەندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، مەن ئۇلارغا مېنىڭ ھىلمىمدىن ۋە ئىلمىمدىن بېرىمەن. يەنى مېنىڭ ئېغىر بېسىق، مەن ھەلىم بولغان بىر زات، يەنى ئېغىر بېسىق. ھەم مەن ھەلىم بولغان زات، ئانداق بولغاندىن كېيىن مەن ئۇلارغا شۇ ئېغىر بېسىق، ئالدىراڭ، ۋار-جار، جار-جۇر قىلىدىغان ئەمەس. مەن ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مەن ھەممە نەرسىنى بىلگەندىن كېيىن، مېنىڭ شۇ ئىلمىمنى ئۇلارغا بېرىپ، مەن ئۇنى مۇسىبەت يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مانا ئاللا تائالانىڭكى، يەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللانىڭكى، ياخشى نەرسە يەتسىمۇ ئاللا بېرىپتۇ، يامان يەتسىمۇ ئاللانىڭ بىر، ھەممىسى ئاللادىن كەلدى. مانا قەدەرنىڭكى ياخشى يامانلىق ئاللادىن دەيدىغان مۇشۇ بىلىدىغان نەرسە مەن ئۇلارغا بىلىمەن. ئۇلار بۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار ئەقىلگە ئىشىنىپ، ئەقىل بىلەن شۇ بىلمەيدۇ. ئەقىلنى تەپەككۇر قىلماي، مەن مۇشۇنىڭغا نېمە قىلىپ ئىشىنىپ مۇشۇنداق قىلىدۇ بۇلار دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىماندا ئىككى ھەدىسنى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلغانتى دەيدۇ. يەنى دېمەك، مانا ھەر قانداق بىر مۇسىبەت يەتكەن ۋاقتىمىزدا، مانا ھەر قانداق ئىشتا، مانا ئەقلىمىز بويىچە، مانا بۇنداق ئەقىل مۇنداق بولمامدۇ، ئانداق بولمامدۇ دېمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ، ئاللا مۇشۇنداق قىلىدىكەن دەپ ئاشۇنداق قىلساق، بۇنىڭغا نېمە بولىدۇ؟ ناھايىتى كاتتىچۇ ساۋاب بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ زىيارەتىل قۇبۇرى. ئەمدى قەبرىلەرنى زىيارەت قىلىشتىكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇ ئۆلۈكنىڭكى ئۆزىنى ئەمدى بىز يەرگە دەپنە قىلىپ بولدۇق. دەپنە قىلىپ بولغاندىن كېيىن يەنە يىغلايدىغان ۋە ھاكازا بولىدىغان، بولمايدىغان ئىشلار بولغانتى. بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ بۇ توغرىلىق ھەدىسنى نېمە قىلدۇق؟ تۈگەتتۇق. ئەمدى ئۇ يەردە دەپنە قىلىپ بولدۇق. قىلىپ بولغاندىن كېيىن يەنە بىر ئىش كېلىدۇ ئەمدى. ئۇنى نېمە قىلىش؟ ئۇنى زىيارەت قىلىش. زىيارەت قىلىشتىكى ئاساسىي مەقسەت نېمە؟ زىيارەت قىلىشتىكى ئۆلۈكنى، قەبرىستانلىقنى زىيارەت قىلىشتىكى ئاساسىي مەقسەت، مانا سىز ئۇزاق قالماي مۇشۇ يەرگە كېلىسىز دېيىش بىلەن بىرلىكتە ئۆزىنى ئاگاھلاندۇرۇپ، ئۆزى خاتا ئىشنى، مانا ھارام ئىشنى مانا قىلىشتىن توسۇش، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ يەرگە زىيارەت قىلىپ كەلگەن ئاتا-ئانىسى، تۇغقانلىرىغا مانا دۇئا قىلىش ۋە ئىستىغپارچۇ ئېيتىش. ۋە ئۇلارغا ياخشى ئىشنىچۇ سوۋغا قىلىش. يەنى سەدىقەچۇ قىلىش. مانا بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزىگە، مانا ئۆلگەندىن كېيىنكى، مانا قېلىپ قالغان تۇغقانلىرى بولسا، مانا ئۇلارغا قانداق بىر ياخشىلىق ئىشنى، بولۇپمۇ مۇشۇ پۇل توغرۇلۇق، سەدىقە توغرۇلۇق قىلغان مۇشۇ ساۋابنى قىلسا، تۇغقانلىرىغا ئاجايىپ بەك نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. شۇنىڭدا دۇئا، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق قۇرئان، ئۇنىڭدىن باشقا دۇئا تىلاۋەت. مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق ئاتا-ئانىسىغا ۋاپا قىلدىم. ۋاي ئاتا-ئانامغا مەن ياخشى قىلدىم، ئانى قىلدىم، مانى قىلدىم، بۇ يەردە يىغلاپ ئۇنداق ئەمەس. ئەمەلىيەتتە ئۇ ئادەم مانا قولىدىن كېلىشى بىر پۇڭ بولامدۇ، ئىككى موچەن بولامدۇ، بىر كوي بولامدۇ، 10 كوي بولامدۇ، بېرىپ مانا ئاتا-ئانامنىڭكى مانا ئۈچۈن دەپ غەرىب مىسكىنگە ئاشتاق بەرسەك، بۇنىڭكى ساۋابى مانا ئەڭ بۇنى ھېچقانداق ئىختىلاپ قىلىشمايدۇ. بۇنىڭدا جەزمەن ئاتا-ئانىسىغا نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. بۇ بىر بولىدۇ، بۇ مانا ياخشى ئىش. ئۇنىڭدىن باشقا قۇرئان ئوقۇدۇق، ئۇنىڭدىن باشقا ناماز ئوقۇدۇق، ساۋابىنى شۇ ئاشۇنىڭغا دېدۇق. يا قۇرئان ئوقۇتتۇق، يا بىر مەسچىت سالدۇرۇپ قويدۇق، يا بالىنى ئوقۇتۇپ قويدۇق دېگەندەك، مانا مۇشۇ نەرسىنى قىلغانلىقنىڭ ئۆزى، مانا ئاساسەن شۇ قەبرىنى، مانا ئۆلۈكنى زىيارەت قىلىش ئاساسىي مەقسەت شۇ، شۇ. ئۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىز ئىمكان بار زىيارەت قىلىشنى ئاشۇنداق قىلىپ تۇرىمىز، بۇ بىر سۈننەت. قەبرىنى زىيارەت قىلىشنىڭكى ئۆزى ھەپتىدە بىر، مانا تۆۋەندە چىقىدۇ. ھەر بىر ھەپتىدە بىر، يا جۈمە كۈنى. بۇ زىيارەت قىلىشىمىز ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى. بۇ يەرگە بېرىپ دۇئا قىلىپ تۇرۇش. چۈنكى ھەممىمىز شۇنداق ئىشىنىمىزكى، ئىنساننىڭكى ما دۇنيادا ئۆلدى دېگەن گەپ، ما دۇنيادىكى ما بەدەن، ياشاش نېمىسى چىرىپ ھازىر ۋاقتى تۈگىدى دېگەن گەپ. ئەمما بەدەننىڭ ئىچىدىكى، بەدەن بىلەن جاندىن ئىككىسىدىن مۇرەككەپ بولغان بۇ بەدەن تۈگىگەن بىلەن، ئەمما روھ نېمە قىلمايدۇ؟ تۈگىمەيدۇ. ئۇ دۇنيادىچۇ بار. ئانداق بولغاندىكىن، ئۇ دۇنيادا بولغاندىكىن، ئۇ يەردىكى روھلارنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەمنىڭ كەلگەن، كەلمىگەنلىرىنى ئاتا-ئانىمىز ئۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئوقۇپ تۇرىدۇ. ئۇ يەردە ئوقۇپ تۇرىدۇ. ئەمما ئۇ گەپنى بىز نېمە قىلمايمىز، ھەدىسكە ئاساسەن بىز بىلمەيمىز. ئانداق بولغاندىكىن داۋاملىق نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك؟ زىيارەتچۇ قىلىپ تۇرۇشىمىز كېرەك. ئەمدى بۇ زىيارەتنىڭكى ئۆزىدە يەنە بىر زامان ھەم يەنە بىر ئىش. مۇشۇ ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن قەبرىگە چوقۇنىدىغان، ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ياخشى ئادەمدى دەپ چوقۇنىدىغان بۇتپەرەسلىك ئىشچۇ مەۋجۇت بولغان. مانا بۇنى تۈپ يىلتىزى يوق قىلىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مەزگىل قەبرىگە زىيارەت قىلىشنىڭ ئۆزىنى نېمە قىلغان؟ توسقان. توسۇپ بولغاندىن كېيىن ئىسلام دىن ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ تەبىئىتىگە، پۈتكۈل ۋۇجۇدىغا رەسمىي تىك-تىك سىڭىپ بولغاندىن كېيىن تەۋھىد، ئىمان، ئاندىن كېيىن نېمىنىڭكى شېرىك، نېمىنى ھەممىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنىڭغا رۇخسەتچۇ بەرگەن. ھەم ئاياللارغا نېمە بەرگەن؟ رۇخسەتچۇ بەرگەن. بۇ ھەدىسنىڭ ئاساسىي مەزمۇنىچۇ مۇشۇ چىقىدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ بۇرەيدە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توسقان ئىدىم مەن سىلىنى قەبرىنى زىيارەت قىلىشتىن. بۇرۇن مەنچۇ نېمە قىلغان؟ ئىپتىدائىي ئىسلامدا توسقانتىم. چۈنكى مانا شېرىكنىڭكى ئاساس باشلىنىشى قانداق بولىدۇ؟ ئاساس باشلىنىشى ئۆلۈپ كەتكەن ئادەمگە چوقۇنۇش بىلەن باشلىنىدۇ. چۈنكى بۇ ئادەم، بۇ ئاتا ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ئۆزى ئاتا-ئانىسى بولىدۇ، تۇغقانلىرى بولىدۇ ياكى بىر ئادەم بولىدۇ. بۇ دۇنيادا مۇسىبەت بىر نەرسە يەتكەندىن كېيىن ئۇنىڭغا ھېچكىمگە ئىگە بولىدىغان ئادەمچۇ چىقمىغاندىن كېيىن كۆڭلىچە، ئۇنىڭدىن كېيىن ئاش ئادەم بولسا بولاتتى، ئاش ئادەم ياخشى بىر دۇئا قىلىپ باقاي دەپ شەيتان كۈشكۈرتۈپ، شۇ يەردە ئاندىن كېيىن شىرك بۇ يەردە، كۇفر ئىش بۇ يەردە چىقىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشتا نېمە قىلغان؟ ئۇنى توسقان. ئۇنىڭدىن كېيىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاندىن كېيىن زىيارەت قىلىڭ ئەمدى. دېدى. ئەمدى جەمئىيەتنىڭ ئەھۋالى شۇنداق، ھەممىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، رەسمىي مانا 10 يىل، 15 يىل بولغاندىن كېيىن، مەسىلەن، دەيلى بۇ گەپنى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشتىن بىر قانچە يىل يا بىر يىل بۇرۇن دېگەن بولۇشى مۇمكىن ئەمدى. ۋە توسقان ئىدىم مەن سىلىنى قۇربانلىقنىڭكى گۆشىنى نېمە قىلىشتىن؟ ساقلىۋېلىشتىن. قۇربانلىقنىڭ گۆشىنى ساقلىساڭ بولمايدۇ، دەپ ئاشۇ بۇرۇن مەن نېمە قىلغان؟ توسقان. چۈنكى ئۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم، شۇ مەدىنەمدىكى ياشاۋاتقان شۇ جەمئىيەت ناھايىتى كەمبەغەل. ئىنسانلار بەك كەمبەغەل، يەيدىسى يوق، ئەنە نەچچە قاتار دېيىلدى. ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايلاپ، ئايلاپ ئاشۇ ئۆيدىن بىر ئىس چىقمايتتى. ئاچ ئىشلار ئۆتۈپ كېتىتتى. ھەتتا مانا يەيدىغان بىر نەرسە قورسىقىغا تاش نېمە قىلىۋالاتتى؟ مانا، تېڭىۋالاتتى. مانا شۇ ئىشنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قۇربانلىق گۆشنى ساقلىۋالساڭ بولمايدۇ. ما ئوخشاش ھەممە ئادەم نېمە قىلسۇن؟ پايدىلانسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقانتىم دەيدۇ. مانا 3 كۈندىن يۇقىرى. ئانداق بولغاندىن كېيىن ھازىر نېمە قىلىۋاتىڭلار؟ ھازىر ساقلىۋالساڭلار بولىدۇ. ما مادا لەكۇم. ئانداق بىر مۇددەت كىشىلىكى ئاشكارا بولدى سىلىگە. سىلى قانچىلىك ساقلىيالىساڭلار، مەسىلەن، 5-6 ئايمۇ، بىرەر يىلمۇ، ساقلىغان قەدەر ساقلىۋېلىڭلار. ساقلاپچۇ نېمە قىلىڭلار ئۇنى؟ يەڭلار. ۋە توسقان ئىدى مەن سىلىنى مانا نەبىزدىن، مانا مېۋىسىدىن، يەنى خورمىنىڭكى ھېلىقى خورما سۈيىدىن مەن نېمە قىلغان؟ توسقان بۇرۇن. چۈنكى ھاراقنىڭكى ئاساسىي مەنبەيى نەدىن كېلىپ چىقىدۇ؟ مېۋە-چېۋىلەرنىڭكى سۇغا ئارىلاشتۇرۇش ئارقىلىق بۇنى ئېچىتىش بىلەن كېلىپ چىقىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ تېخى ھارام. ھارام بولغان بۇ توسقاندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئەمدى بۇنى ھېلىقى خورمىنى ئارىلاشتۇرغان خورما سۈيىنى ئىچسە بۇ ئانىغا بىر ياز كېسىپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئاۋۇ ھاراقنى ئىچىپ قالىدىغان ئىش بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. لېكىن سىلى نېمە قىلماڭلار، لېكىن توسمىدىم مەن ساقادىن. يەنى بىر قاچىدا، نورمال يوغان بىر قاچىدا، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنى ئىچسەڭچۇ بولىدۇ. ئەمما ئېچىتىش ئارقىلىق ھاراق ئالغان بولسا، ئۇ بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلى نېمە قىلىڭلار؟ ئىچىڭلار سىلەر مۇشۇ قاچىلار، قاچىلارنىڭ ھەممىسىچۇ ئىچىڭلار. قاچىلارنىڭ ھەممىسى ئىچىڭلار. مەن بۇرۇن نېمە قىلغان؟ ئەنە ئابدۇلقەيس، ئاشۇ نېمە؟ ئاشۇلار كەلگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆت دانە قاچا بارتتى. شۇ قاچىدىن ئىشلىتىشنى نېمە قىلغان؟ توسقان. چۈنكى ئۇ تۆت قاچىنىڭكى ئۆزى مانا، نېمە دەيمىز؟ دەپپا دەيمىز، مۇزەپپەت دەيمىز دېگەندەك، مانا مۇشۇ قاچىنىڭكى ئۆزى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ھاراق قاچىلاپ، ھاراق ئېچىتىپ ئىشلىتىدىغان بىر قاچا ئىدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانىڭ يېقىن بولغان ئۇنى توسۇۋاتقان. ئۇنىڭدىن كېيىن ئەمدى رەسمىي ھارامنىڭكى ھارام بىلىپ، رەسمىي چۈشۈرۈپ بولغاندىن كېيىن ئەمدى قالغان قاچىلىدان ئۇ بولامدۇ، بۇ بولامدۇ، ئۇنى ئىشلەتسەڭچۇ بولىدۇ دېگەن. لېكىن ئىچمەڭلار، ھارام مەست قىلىدىغان نەرسىنى ئىچمەڭلار. يەنى ئەقىل ھوشىنى مانا يوقىتىۋاتىدىغان، ئۆزىنىڭ نورمال ھەرىكىتىنى شۇنداق يوقىتىپ باشقا ھەرىكەتكە ئەكىۋاتىدىغان ھەر قانداق مەست قىلىدىغان نەرسىنىچۇ ئىچمەڭلار. ئۇنىچۇ قىلماڭلار، يېمەڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. مانا ھەدىسنىڭ ئاساسىي مەزمۇنى مۇشۇنىڭ مەركەزلىشىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇرۇن توسقان، قەبرە زىيارەت قىلىش، كېيىن رۇخسەت بەرگەن. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، زىيارەت قىلدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئاپىسىنىڭكى قەبرىسىنى زىيارەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يىغلاپ كەتتى ۋە يىغلاتتۇردى. ئۆزىنىڭ ئەتراپىدىكى ئادەمنى يىغلىتىۋەتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن يىغلايدۇ؟ مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشى، ئىنساننىڭكى ئەسلى قانداق بولۇشى، ئەينەن ھېچقانداق بىر نەرسە ئۇچرىمىغان ھالەت، ساپ تەبىئەت. بۇ ساپ تەبىئەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا ئاشۇنداق ئاتا-ئانىسى ئايرىلىپ كەتسە يىغلايدىغان، ياخشى ئىش بولسا كۈلىدىغان، مانا مۇشۇنداق قىلىپ ياراتقان. ئۇنداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ پەيغەمبەر تۇرمۇشتا يىغلىسا بولامدۇ؟ بۇ قانداق گەپ دېسەكچۇ بولمايدۇ. چۈنكى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە، ساغلام بولغان ئىنساننىڭ تەبىئىتىدە، مانا ئىنساننىڭ تەبىئىتىگە مۇۋاپىق بولمىغان بولسا، دەرھال ئىنكاس قىلىش. ئەگەر يىغلايدىغان يەر بولسا يىغلاش، كۈلىدىغان يەر بولسا كۈلۈش، ئاچچىق كەلگەن ئاچچىق كېلىش دېگەنلىكتەك مۇشۇنداق ئىش ئەسلىدىچۇ بولىدۇ. مانا بىر ئادەمنىڭكى مانا ئاپىسىدىن ئىبارەت بولغان بۇ دۇنياغا كېلىشكە ئىككىنچى سەۋەب بولغان بۇ نېمە ئانىسى، مانا ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇ جەزمەن ئۇنى نېمە قىلىدۇ، ئۇ ئادەمنى كۆز ئالدۇرىدۇ، يىغلىتىدۇ. ئاندىن ئۇ پەيغەمبەر مۇشۇنداقچۇ نېمە قىلىپ كەتكەن، يىغلاپ كەتكەن. شۇنىڭ بىلەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مېنىڭ رەببىمدىن شۇ ئانامغا مانا ئىستىغپار ئېيتىش ھەققىدە مەن رۇخسەت سورىدىم. مەن مۇشۇ ئانامنىڭ گۇناھىنى بىر مەغپىرەت قىلىش مەسىلىدە تەلەپ قىلسام دېسەم، مانا ئاللا تائالا ماڭا نېمە قىلمىدى؟ ئۇ توغرۇلۇق رۇخسەتچۇ بەرمىدى. رۇخسەت قىلساڭچۇ بولمايدۇ دېدى. ۋە رۇخسەت سورىدىم مەن ئاپامدىن، شۇنىڭدىن كېيىن مەن زىيارەت قىلغايمەن ئۇنىڭكى قەبرىسىنى. ئۇنىڭ قەبرىسىنى زىيارەت قىلىشقا مەن رۇخسەت سورىسام، ئاللا تائالا ماڭا نېمە بەردى؟ رۇخسەتچۇ بەردى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، قەبرىلەرنى نېمە قىلىڭلار؟ زىيارەت قىلىڭلار. چۈنكى بۇ قەبرە مانا ئىللەت. ئۆلۈمنى ئەسلىتىدۇ. ھەي، ئۇزاق قالماي سەن بارساڭ، ئۇنداق قىلىپ كەتمە، دۇنيادا ئەسكى ھارام ئىشنى قىلىپ كەتمە. داۋاملىق بارىدىغان يېرىڭ ما يەردە، بۇ دۇنيا مانا ئەمەل قىلىدىغان يەر، ئايەتچۇ، ئەمەلدىن توختايدىغان يەر، ئانداق بولما دۇنيادا ھالال، توغرا ئىشنى جىق قىلىۋال دەيدىغان نەرسە. ئانداق بولغاندىكىن شۇ سەۋەبتىن قەبرىچۇ زىيارەت قىلىڭلار دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاتا-ئانىسىنىڭكى ھەققىدە مانا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. مۇسۇلمانمىتى، مۇسۇلمان ئەمەسمىتى؟ بۇنىڭ ئىچىدە كۆپ مۇھەققىق ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى ئۆزى تا ئىبراھىم ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچە بۇ ئىسلام، يەنى تەۋھىدنىڭ ئۈستىدە، يەنى ھەقىقىي دىننىڭ ئۈستىدىچۇ بولغان دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ پەيغەمبەر، پەيغەمبەرنىڭكى ئۆزى شۇ ئىسمائىل ئەلەيھىسسالام نەسلىدە كەلگەندىن كېيىن، بۇ نەسىل دېگەن ناھايىتى پاكىز بولۇشى كېرەك. پاكىز بولۇشلۇق بىر نېمىسى نېمە؟ ئىبراھىم ئەلەيھىسسالام دىنىغىچۇ، شۇ چاغنىڭ ئۆزى باشقا دىن بولمىسىمۇ، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەردە قالدۇق ئازراق بولغان نېمىسى بارتى، دىنى بارتى. مانا شۇ دىن بويىچە ئېتىقاد قىلدى. مانا ئۇلار بۇتقا ئىبادەت قىلىپ قالغان، ئۇنداق ھارام ئىشنى قىلىدىغان ئۇنداق بىر ئىش، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نەسلىدىن، يەنى جەمەتى، يەنى بوۋىسىنىڭ ئۆزىدىن ئۇنداقچۇ ئىش بولمىغان. بۇ ئىشچۇ بولمىغان. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتا-ئانىسى مۇسۇلمان دەيمىز دېگەن مۇنداق ئالىملىرىمىزمۇچۇ بار. يەنە بەزىلەر دەيدۇ، ياق. چۈنكى، نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، چۈنكى ئاللا تائالانىڭكى ئايەتتە، ئايەتتىن ئوقۇغاندەك، «وما كنا معذبين حتى نبعث رسولا.» مانا پەيغەمبەر ئەۋەتكەن قەدەر بىز ھېچقانداق بىر نەرسە كىمنى ئازابلىمايمىز دېگەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاتا-ئانىسى، مانا ئىسا ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارىلىقىنىڭ ئۆزى پەترەت، يەنى پەيغەمبەر كەلمىگەن بىر زامان. ئانداق بولغاندىكىن شۇ زاماننىڭكى ئۆزىدە، مانا ئادەم، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاتا-ئانىسى، مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ دىنىي ئېتىقاد بويىچە ئەمەلىي نېمىسى بۇ شۇنداق ماڭغان. ئانداق ئۇلار ئازابلانمايدۇ، ئۇلار مۇسۇلمان دەپ مانا مۇشۇنداق قارايدىغان نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. بۇ توغرۇلۇق مانا ئايەت ناھايىتى بەك نېمە ئۇ جىق دەيدۇ، ئەمدى پىترەت زامانىنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ نېمە قىلسا، مانا ئازابلانمايدۇ دەپ. ئەمدى ھازىرقى كۈننىڭ ئۆزىدىچۇ؟ ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە ئىسلام دىنى بىلمەيدىغان ھېچقانداق بىر يەر يوق قالمىدى ئەمدى. مانا ئىسلام دىنى سەت كۆرسىتىپ بولسۇن، پۈتۈن تەشۋىقات ئورۇنلىرىنىڭكى ھەممىسىدە دەيدىغان بولۇپ كەتتى ئەمدى. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى بۇرەيدە، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگىتىپتۇ ئۇلارغا قاچانكى مانا قەبرىستانلىققا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا تۆۋەنكى گەپنى دەڭلار دەپ ئۆگىتىپتۇ. نېمە دەپ؟ السلام عليكم أهل الديار من المؤمنين والمسلمين وإنا إن شاء الله بكم للاحقون نسأل الله لنا ولكم العافية دېگەن مۇشۇ گەپنى دەڭلار دەيتتى. سالام سىلىگىدۇر، ھەي ئەھلى دىيار دېگەن، يا دېگەن مەھزۇپ، بۇ يەردە مۇنادا. ھەي دىيارنىڭ ئەھلىكى مۇئمىن ۋە مۇسۇلماندىن بولغان. دىيار دېگەن نېمە؟ دار. دار دېگەن نېمە؟ ھويلا. يەنى يەنە بىر زامان ۋەتەن. تۇرىدىغان جاي دېگەن مەن گەپ. مۇسۇلمان ۋە مۇسۇلمان ئەردىن، ئايالدىن تەركىب تاپقان بىر ماكاننىڭكى ئىگىلىرى بولغان، ئەھلى بولغان، ھەي مۇسۇلمان كىشىلەر. ۋە ئىننا ئىنشائاللاھۇ بىكۇم لاھىقۇن. سىلىگە ئاللانىڭ نېمىسى بولسۇن؟ سالامى بولسۇن. جەزمەن، ئەگەر خالىسا ئاللا تائالا سىلىگە بىز نېمە قىلىپ قالىمىز؟ جەزمەن قوشۇلىمىز. ئاللا تائالادىن بىز ئۈچۈن ۋە سىلى ئۈچۈن خاتىرجەملىك نېمە قىلىمىز؟ تەلەپچۇ قىلىمىز. مانا مۇشۇ دۇئانى دەڭلا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن. ئانداق بولغاندىكىن قەبرىستانلىقنىڭ ئالدىدىن ئۆتۈپ قالساق ياكى زىيارەت قىلماقچى بولساق، مانا مۇشۇ شەكىلدىكى دۇئالار بار، زىكىر تەسبىھلەر تۆۋەندە يەنە بىر قانچە ھەدىستە كېلىدۇ. مانا مۇشۇنى قايسىنى ياد ئېلىۋالغان بولساق، مانا مۇشۇنىچۇ دېيىشىمىزچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىز سىلىگە جەزمەن قوشۇلۇپ، ئەگەر خالىسا ئاللا تەرەپتىن ئىن دېگەن شەك ئۈچۈن بولدى، ئىزا دېگەن تەھقىق ئۈچۈن. نېمە ئۈچۈن بۇنداق شەك بولۇپ قالىدۇ دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانى زادى ئۇلار قوشۇپ ئوقۇدى. لېكىن ئۆزىنىڭكى ئەمدى قالغان كىشىلەرنىڭكى قانداق بولۇشىنى، راست ئۆلۈپ كەتكەن كىشىلەر راست، ئۇنىڭ چاتاق يوق. ئەمما قېلىپ قالغان كىشى دېگەن، ئۇنىڭكى رەسمەن مەن ئىمان بىلەن كېتىمەن دېگەن ئۇقۇلماي. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۈممەتكە ئاگاھلاندۇرۇپ، مانا مۇشۇ گەپنىچۇ دېگەن دېمەكچى ئەمدى. ئىككىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دەيدۇ ئىبن ئابباس. ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىدە بىر قەبرىنىڭكى قېشىدا ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن ئالدىنى قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئۆزىنىڭ يۈزى بىلەن ئالدىنى قىلىپ دېدىكى، ئەسسالامۇ ئەلەيكۇم يا ئەھلەل قۇبۇر، يەغفىراللاھۇ لەنا ۋە لەكۇم، ئەنتۇم سەلەفۇنا ۋە نەھنۇ بىل ئەسەر، دېدى. ئەسسالامۇ ئەلەيكۇم يا ئەھلەل قۇبۇر دېگەنلىكتە ھەممىسى ئىتتىپاق، مۇشۇ رىۋايەتنىڭ ئاساسەن. سالام سىلىگە بولسۇن، ھەي قەبرىنىڭ ئەھلىلىرى. ئاللا سىلى ئۈچۈن ۋە بىز ئۈچۈن نېمە قىلسۇن؟ مەغپىرەت قىلسۇن. سىلى بولسا سەلەپ، بىزنىڭكى ئالدىمىزدا. بىز بولسا بىل ئەسەر، سىلىنىڭ ئىزىڭلىدا. يا بىز سىلىنىڭ ئارقىڭدا كېلىمىز، دەپ مۇشۇنداق شۇ دەپ قويدى، دەيدۇ. ئۈچىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر ۋاقىتتاكى بولسا شۇ، مانا ئائىشەمنىڭ كېچىسى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا توققۇز دانە ئايالى بار. ھەر بىر ئايالنىڭكى قېشىدا بىر كۈنچۇ مۇشۇنداق بىر كېچە كۈندۈز بىر يەردە تۇرتتى. ئەمدى ئائىشەمنىڭكى كۈندۈزكى كېچىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلسا چىقتى، كېچىنىڭكى ئاخىرىدا بەقى دېگەن جايغا. جەننەتۇل بەقى دەپ مەدىنە مەسچىتىنىڭ يېنىدا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇجرىسىنىڭ يېنىدا دېگەن گەپ. مانا ئاشۇ يەرگە نېمە قىلدى؟ چىقتى. ئەسلى بەقى دېگەن مۇشۇ ھېلىقى نېمە زېمىن دېگەن گەپ، دەرەخلىك زېمىن دېگەن گەپ. كېيىن ئاندىن كېيىن بۇ بەقى دەپ ئاتىلىپتىكەن ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە دەرەخلىك زېمىن ئىكەن ئۇ يەر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. نېمە دەيتتى؟ بۇ دېمەك پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق قىلىتتى دېگەن گەپ. يادى كەچكەندە ئەمەس، داۋاملىق زىيارەت قىلىپ مۇشۇنداق قىلىتتى دېگەن گەپ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دەيتتى شۇنداق نېمە دەيتتى؟ ئەسسالامۇ ئەلەيكۇم دارە قەۋمىن مۇئمىنىن. ئەمدى يۇقىرىدا ئەمدى بۇ ھېلىقى ئەسسالامۇ ئەلەيكۇمنى زادى باشتا دېيىشتە ھەممىسى ئىتتىپاق. لېكىن دارە، يا دارە، يۇقىرىدا دېدى، يا ئەھلەل قۇبۇر دېدى، يا دارە قەۋمىن مىنەل مۇئمىنىن ۋەل مۇسلىمات دېدى. يەنى بۇ مەنىسى ھەممىسى ئاساسىي جەھەتتە يېقىن-يېقىن. مانا ئەسسالامۇ ئەلەيكۇم دارە قەۋمىن مۇئمىنىن. سالام سىلىگە بولسۇن، ھەي مۇئمىن قەۋمنىڭكى دارى. ۋە ئاتاكۇم ما تۇئەدۇن. سىلىگە بولسا ۋەدە قىلىنغان نەرسە نېمە قىلدى؟ كەلدى. يەنى ئاللا تائالا نېمە قىلغانتى؟ ۋەدە قىلغان بولدى، ھازىر كەلدى ھازىر. كېلىپ بولدى ھازىر. بۇنى كۆرۈپ بولدۇڭلار. غەدەن مۇئەججەلۇن. ئەتە بولسا سىلى نېمە؟ مۇئەججەل. يەنى ئەتىگە سىلى نېمە قىپتۇ؟ كېچىكتۈرۈپ تۇرۇۋاتىسىلەر. يەنى يەنە بىر دۇنيا، ئاشۇ سوت نېمىسىگە. جەزمەن بىز، ئەگەر خالىسا ئاللا تائالا سىلىگە قوشۇلىمىز. ئى ئاللا، مانا مەغپىرەت قىلسىلا، بەقىئىل غەرقەد دېگەن مۇشۇ قەبرىنىڭكى ئەھلىگە مەغپىرەت قىلسىلا دەپ مۇشۇنداقچۇ دېگەن دېدى. ئەمدى بەقى دېگەن نېمە؟ يەنە ھېلىقى باغلىق بىر جاي دېگەنتۇق. غەرقەد دېگەن، غەرقەد دېگەن بىر دەرەخ. يەنى غەرقەد ۋە دەرەخنىڭكى ئۆزى شۇ بەقىدە ناھايىتى جىق ئىكەن. مانا مۇشۇ يەردە ياتقان مۇشۇ قەبرىستانلىق ئادەملەرگە مەغپىرەت قىلغىن ئاللا دەپ مۇشۇنداقچۇ دېدى، دېدى. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، قانداق دەيمەن يا رەسۇلاللا؟ يەنى قەبرىنى زىيارەت قىلغان ۋاقتىدا نېمە دەيمەن؟ دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، دەڭ، ئەسسالامۇ ئەلەيكۇم ئەھلەد دىيارى مىنەل مۇئمىنىن ۋەل مۇئمىنىن، مىنەل مۇئمىنىنە ۋەل مۇسلىمىن، ۋە يەرھەمۇللاھۇل مۇستەقدىمىنە مىننا ۋەل مۇستەئخىرىن، ۋە ئىننا ئىنشائاللاھۇ بىكۇم لەلاھىقۇن، دەڭ. دەپتۇ. مانا ئائىشەم بۇنى بۇرۇپتۇ. مانا مۇشۇ لەپزىنى ئەينەن ياد ئېلىشىمىز كېرەك. بىزگە داۋاملىق قەبرىستاننىڭ ئالدىدا ئۆتىمىز، زىيارەت قىلىمىز. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. يەنە مۇھەممەد ئىبن نۇئماندىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ھەدىسى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆتۈرىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەم ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنى يا ئاتا-ئانىسىنىڭ بىرىنىڭ قەبرىنى ھەر جۈمە كۈنى مانا نېمە قىلسا، زىيارەت قىلسا، مانا شۇ ئادەم ئۈچۈن نېمە قىلىدۇ؟ گۇناھى مەغپىرەت قىلىنىدۇ ۋە يېزىلىدۇ بۇ ئادەمنى بەررەن، ئاتا-ئانىسىغا ۋاپادار قىلغان، ياخشىلىق قىلغان كىشى دەپ يېزىلىدۇ، دېدى. يەنى دېمەك، بۇ ھەدىس باركەن. ھەر جۈمە كۈنى زىيارەت قىلىش كېرەك. ھەر جۈمە كۈنى زىيارەت قىلسا، گۇناھى مەغپىرەت قىلىدىكەن، ساۋاب. ئۇنىڭدىن باشقا ئاتا-ئانىسىغا ۋاپادارلىق قىلدى. ئاتا-ئانىسى گېپىنى شۇ، مانا ماقۇل دېگەن بولدى. ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلغان بولدى دېگەننىڭ قاتارىچە يېزىلىدۇ دەيدۇ. پەرىشتە يېزىۋالىدىكەن. ئانداق بولغاندىكىن بىز ئىمكان بولسا ھەر جۈمە كۈنى مانا قەبرىنى ئازاد قىلىشنى، مۇشۇ زىيارەت قىلىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ بىز ئۈچۈن نېمە؟ ناھايىتى مۇھىم بىر سۈننەت. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بەرتىمەن سىلىنى قەبرىنى زىيارەت قىلىشتىن توستۇم. ئانداق بولغاندىكىن ئۇنىچۇ ھازىرچۇ ئەمدى بۇندىن كېيىن زىيارەت قىلساڭچۇ بولىدۇ. چۈنكى قەبرىنى زىيارەت قىلىش دۇنيادا زاھىد قىلىدۇ. تۇزەھھىدۇ بىز دۇنيا. ۋە تۇزەككىرۇل ئاخىرە. ۋە ئاخىرەتنى نېمە قىلىدۇ؟ ئەسلىتىدۇ. دۇنيادا زاھىد قىلىدۇ. دۇنيادا ئۇنچىلا دۇنياپەرەس بولۇپ كەتمەيسەن، ئۆلمەيدىغاندەك. ئەمما ئاخىرەتنى ئەسلىتىدۇ سىلىدە. ئانداق بولغاندىكىن قەبرىنى نېمە قىلىپ تۇرۇڭلار؟ زىيارەت قىلىپ تۇرۇڭلار، دېدى، دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا لەنەت ئوقۇدى قەبرىنى زىيارەت قىلغان ئاياللارغا. قەبرىنى زىيارەت قىلغان ئاياللارغا نېمە قىلغانتى؟ لەنەتچى ئوقۇغانتى. ئەنە يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزى خاس دېمەكچى. خاس دېسىمۇ، لېكىن تۆۋەندە چىقىدۇ، بۇ ھەدىسنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشتا ۋاقىتنى ئۆزى توسقان. چۈنكى بولۇپمۇ ئاياللارنى، ئاياللارنىڭكى تەبىئىتى بىر قەدەر ئىنپىئال، تەسىرچان ئىشنى قوبۇل قىلغان بولغاندىكىن، بۇنى بىر مەزگىل ئۈچۈن توسقان. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغان؟ مانا رۇخسەتچى قىلغان. مانا شۇنداق دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تۇرمۇزى، ئىبن ماجە رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس ھەسەن سەھىھ. ساغلام بىر ھەدىس. ۋە دېدى تىرمىزى، بەزى ئەھلى ئىلمى مانا كۆردىكى، يەنى جەزمەن بۇ ئىش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەبرىگە زىيارەت قىلىشنىڭكى ئالدىدا، قەبرىگە زىيارەت قىلىشتا رۇخسەت بېرىشنىڭكى ئالدى دېگەن گەپتى. يەنى قەبرىگە زىيارەت قىلغان ئاياللار لەنەت بولسۇن دېگەن گەپ، مۇشۇ قەبرىگە زىيارەت قىلىشنى رۇخسەت بېرىشنىڭ ئالدىدا بولغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمدى پەزەرۇھا دەپ رۇخسەت بەردىما؟ رۇخسەت بەرگەندىن كېيىن كىرىدۇ بۇ رۇخسەتنىڭكى ئىچىگە، بۇنىڭكى ئىچىگە ئەر-ئاياللار ھەممىسىچۇ كىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يۇقىرىقى، بۇرۇنقى بۇ ھۆكۈم بۇ ئەمەلدىن قالدى، مەنسۇخ. ئەمما پەزەرۇھا دېگەن بۇ ئام، ئۇنداق بولغاندىن كېيىن قىلىش بولىدۇ دېدى. ۋە دېدى بۇ ئۆلىمالىرىمىزنىڭ بەزىسى. گەپ شۇنىڭ بىلەن مەكرۇھ قىلىنىدۇ ئاياللارنىڭكى قەبرىنى زىيارەت قىلىشىنى. نېمىشقا؟ ئۇلارنىڭ سەبرى ناھايىتى ئاز. ئۇلارنىڭكى جەزە-پەزە قىلىپ، ۋارقىراپ، جارقىراپ قىلىشى ناھايىتى كۆپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۈچۈن توسقان دەپ بەزى ئۆلىمالار مۇشۇنداق دېدى. ئىككى خىل كۆز قاراش بار دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، بەرتىم مەن، كىرتىم مەن، مېنىڭ ئۆيۈمگىكى ئۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بار. ئۆيگە مەنچۇ كىرتىم. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆلگەن ۋاقتىنى دەپنە قىلغان ۋاقتىمىزدا ئائىشەمنىڭكى ئۆيىدە، ھۇجرىسىغىلا ياتقان يېرىگە دەپنە قىلىنغان. بۇ، مېنىڭ ئۆيۈم دېگىنى شۇ. ۋە جەزمەن ئۇچان ئۆزىدە مەن كىيىمىمنى نېمە قىلدىم، قويدۇم. يەنى كىيىمىمنى يالىڭ، يەنى چاچ، مۇنداق بىر نەرسە، مۇنداقچۇ يوقتى. ۋە دەيتتىم مەن، گەپ شۇ ئەمەستۇر، بۇ يەنى ئاشۇ قەبرىستاندىكى مېنىڭ ئېرىم ۋە مېنىڭ ئاتام. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئۆلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يېنىغا قويغان. ئاندىن بولغاندىن كېيىن مەن ئۇ ئەبۇ بەكرىنىڭ قىزى، ما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ مېنىڭ نېمەم، ئېرىم. ئاندىن بولغاندىن كېيىن كىيىمنى مۇنداق يېپىنماي، مۇنداق بىر سىرتقا چىققان كىيىمنى قىلماي، مۇشۇنداق قويۇتتۇم. پەس ئۇ ۋاقىت دەپنە قىلىنىۋىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇلار بىلەن. ئۈچىنچى كىشىنى شۇنىڭ بىلەن قىلىنىۋىدى، پەس قەسەم ئاللاغىكى، قەسەم ئاللاغا كىرمىدىم مەن بۇ ئۆيگە، مەگەر ۋاھالۇكى مەن چىگىدۇرمەن مېنىڭ ئۈستۈمگە مېنىڭكى كىيىمىمنى. مېنىڭ كىيىمىمنى رەسمىي چىگىپ، چىڭ مۇشۇنداق قاپلىنىپ، مەن مۇشتاق نېمە قىلدىم؟ رەسمىي يۆگىنىپ، مەن مۇشتاقچۇ كىردىم. نېمىشقا؟ ھايا قىلغانلىق جەھەتتىن ئۆمەردىن. ئۆمەر ئەمدى ئۆلۈپ كەتسىمۇ، ئۇ نېمە؟ ئۇ ھايات، ھاياتىدىكى روھ نېمە بولىدۇ؟ يا كۆرىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن مەن كىيىمنى كىيىپ مۇشتاقچۇ كىردىم، دېدى، دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن مەن ئايال كىشىنىڭكى ئۆزى، ئەگەر قەبرىستانلىققا بارىپ قالغان بولسا، قانداق قىلىش كېرەك؟ مانا ئادەم كۆرمەيدۇ دەپ ئۇنداق قىلسىمۇ، لېكىن ئاشۇ بارغان ۋاقتىدا يېپىنى يېپىنىپ، ئۆرەت جايلىرىنى يېپىپ، مۇشۇنداقچۇ بېرىشچۇ كېرەك. مانا ئۆلۈك ئادەمدىن مانا ھايا قىلىش كېرەك، قانداقكى مانا ھايات ئادەمدىن نېمە قىلغاندەك، ھايا قىلغاندەك. دېدى، دېدى. ئۆلۈپ كەتكەن ھېچ نەرسىنى ئۇقمايدۇ دېمەستىن، بۇنىڭدىنمۇ نېمە قىلىش كېرەك؟ ھاياچۇ قىلىش كېرەك. بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى بۇ؟ بۇيرۇغان ئەخلاقى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.